الحمد لمن هو أولى بالحمد والثناء، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما يفعل الله بعذابكم إن شكرتم، إن شكرتم وآمنتم، وكان الله شاكرا عليما. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. دوستو، بزرگو، محض مخلص موحد ساتھیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ، تساں شان صحابہ اور ادب رسول اللہ صلی اللہ علیہ وسلم سݨ چکے ہو۔ بڑی خوشی ہوئی ہے، تساں احباب اور موحدین دا چہرہ ویکھ کے۔ اللہ کرے جݙاں تک جیندے رہوں، ہک ٻئے دے چہرے ویہدے ہی رہیے۔ اور اس دور دے اندر خوش نصیب ہن او والدین جنہاں اپݨے ٻچاں کوں قرآن دا سبق ݙیوایا ہے۔ خوش نصیب ہے او استاذ جس اپݨی زندگی دے وچ آخرت دا اے ذخیرہ بݨایا ہے۔ دنیا ناز کریندی ہے اپݨے ٻچیاں دے سکولاں دے نمبر 1 آوݨ تے۔ الحمدللہ، جیڑھے مسلمان ہن، انہاں دا ناز ہوندا ہے اپݨے ٻچیاں کوں قرآن دے وچ اول نمبر تے آوݨ ونڄݨ وچ۔ اور بلا مبالغہ اور منہ تے کیتی تعریف چنڳی نہیں ہوندی، لیکن دعا گو ہاں میں انہاں شاگرداں واسطے وی، قاری کلیم اللہ صاحب بکھروی واسطے، اللہ مزید ایندی محنت کوں چند چاند ہور مزید لاوے۔ اصل تاں ڳل ہے میرے عزیزو اندر دی، جے تک انجن فٹ نہ ہووے، ٻاہروں کھوکھلے دا کوئی فائدہ کوئی نہیں۔ اگر انجن ٹھیک ہووے تے بے شک پنچر ٹائر ہی گھلیندے رہندے۔ گھلیندے یا نہیں گھلیندے؟ دل وچ خلوص ہووݨا ضروری ہے، علاوہ ہووے، نہ ریاکاری ہووے تے نہ لوگاں نال طمع تے لالچ ہووے، جو اس بنا تے پیا پڑھینداں جو چند ٹکے ڈھئیجن۔ اس پڑھاوݨ کولوں اللہ دی قسم ہے، یا ایسے بیان کرݨ کولوں جیندے چ پیساں دی لالچ ہووے، بندہ کلے ٻہہ کے اللہ اللہ کرے ٻیٹھا، او ثواب زیادہ ہے۔ اس ڳالھوں اساں مسلماناں کوں سوچݨا چاہیدا ہے اڄ کہ اساں کتھے گم ہو چکے ہیں۔ مسلمان وی ہیں، نعرہ وی ساݙا اسلام دا ہے، محب رسول وی ہیں، عاشق وی ہیں، دیوانے وی سݙیندے ہیں۔ تے ساݙے پیغمبر دی شان بیان ہووے تاں اٹھی اٹھی چوی چوی لڳدے وی ہیں۔ شان صحابہ بیان ہووے تاں معلوم ہوندے ساری دنیا صحابہ دے پچھوں قربان کرݨ والی ہے اولاد کوں وی۔ لیکن جیڑھے ول ہٹ کے بندے دے منہ ول اور اعمال ول ویکھیدا ہے تاں معلوم ہوندا ہے اصل صحابہ دے دشمن اساں تاں نہیں بݨے پھردے کتھے۔ ناراض نہ ہووے، کوڑیاں ڳلاں ہوئی ونڄن تاں ڳل کھری ہوسی۔ اڄ ݙیکھو، اساں مسلمان ہیں، ایویں ڳل ہے، چھوڑ یار، اے سنگ چھکیندے۔ اساں کون ہیں؟ مسلمان ہیں، یقینی ڳل ہے، مسلمان ہیں۔ تے ساݙا دل ہی خوش تھیندا ہے جݙاں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی تعریف ہووے۔ ساݙا دل ہی خوش ہوندے جݙاں اصحاب دی شان بیان ہووے۔ لیکن ہک کمی رہ جاندی ہے، کدی اے نہیں پچھ لوں ہا جو صحابہ کوں شان ملی ہے تو کیڑھے درجے تے ملی ہے؟ کیا چیز ایہو جئی صحابہ اپݨائی ہے جیندے نال اتنی شان ملی ہے؟ او کیڑھی چیز ہے؟ اور محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کوں جو صحابہ نال اور صحابہ کوں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نال محبت ہے، او کیڑھی چیز دی بنا تے اتنی محبت ہے کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے وضو والے پاݨی کوں وی تلے نین پئے ڈھاوݨ ݙیندے؟ ہک موقع دے اتے رسول اللہ صلی اللہ علیہ وسلم وضو کردے ہن، صحابی اپݨے ہتھاں دے اتے وضو دا پاݨی لیندے ہن، لے کے صحابہ اتنے ڈھیر ہن، ہر دے ہتھ دے اتے پاݨی محمد رسول اللہ دے وضو والا نہیں آندا، لیکن جنہاں صحابہ دے ہتھاں دے اتے وضو والا پاݨی آیا ہے، ݙوجھے صحابہ انہاں دے گلے ہتھاں دے اتے ہتھ ودے مریندے ہن تے اپݨے وجود تے ودے لیندے ہن۔ آخر کیڑھی چیز انہاں ویکھی ہے؟ اس ڳالھوں سکھڑے دعوے نال فائدہ نہیں ہووݨا، سکھڑے پٹݨ نال فائدہ نہیں ہووݨا، سکھڑے رواٹاں نال فائدہ نہیں ہووݨا۔ جب تک ڈھڈوں ہو کے محمد رسول اللہ دا ادب نہ کریے، جب تک دلوں ہو کے محمد رسول اللہ دی شان دا اقرار نہ کریے، تے اللہ دی قسم ہے، اگر آ جائیے صحابہ دی شان دے اتے، تو ساری دنیا مل جاوے، ساری دنیا دے ولی اکٹھے ہو جاون، ہک بلال دی شان کوں نہیں پہنچ سکے۔ لیکن ڳل ہے، حضرت بلال کوں شان ملی ہے تو کیڑھی چیز خرچ ہوئی ہے؟ ڳل تاں ہے نا، سوچݨا چاہیدا یا نہیں سوچݨا چاہیدا؟ سوچݨا چاہیدا ہے۔ اوئے صحابی او ہوئی جیں سکے پیواں کوں وی چھوڑ ݙتا ہئی محمد پاک دے پچھوں۔ مسئلہ کیا سݨا ہانے؟ مسئلہ ایہا چیز ݙٹھی ہانے جو جݙاں وی ݙکھ سکھ آونے سݙ مرائے تاں ہک مالک کوئی مرائے۔ حالانکہ محمد رسول اللہ 40 سال دا عرصہ تاں پہلے وی گزر کے آئے ہن، انہاں صحابہ کرام دے اندر رہ ڳئے ہن، لیکن کدے اتنی فدا کسی صحابی نہیں کیتی۔ لیکن جݙاں مسئلہ بیان ہویا ہے، ݙسے محمد رسول اللہ رلی ہوئی مخلوق کوں، ترٹی ہوئی مخلوق کوں، پھٹی ہوئی مخلوق کوں، انساناں توں ہٹ کے جانوراں آلے کرتوت کرݨ آلے لوگاں کوں، جیڑھے آ کے محمد رسول اللہ دنیا نالوں پلوں چھڑوائے تے ہک خدا نال پلوں لوایا ہے۔ وت جیڑھا محمد رسول اللہ کوں مندا ڳئے، ہک دفعہ تاں وجود توں کپڑے وی لہہ ڳئن، جݙاں سارے وجود تن من وی ہو ڳئن، سب کجھ قربان کیتا ہے، جݙاں ایمان سینے چ آ ڳئے تاں شان ملی ہے۔ تو اساں تاں شان صحابہ بیان کریندے ہیں تے رکھدی صاحب آلی شان، ݙاڑھی دا حیا نہ ہے۔ کتھے ٻیٹھے توں؟ سوچ، کل مر ونڄے تاں کے آکھسے ابو بکر دا دیوانہ ہامی؟ کل توں مر جاویں تاں کے آکھسے میں حضرت عثمان دا عاشق ہامی؟ کل توں مر جاویں، کے آکھسے ݙینہہ قیامت دے میدان محشر اچ جتھے محمد رسول اللہ دا چہرہ ہی چمکدا ہوسی، سارے اصحاب دا چہرہ ہی چمکدا کھڑا ہوسی، توں اتھے کے آہدا کھڑا ہوسیں توں میں محمد دا دیوانہ کیویں بݨ کے آیا؟ ساݙے کول تاں صرف اتنی وی نہیں رکھی سڳدی۔ کے خیال ہے مارکا؟ او ایویں ہے یا نہیں؟ ہݨ رکھسو نا، اڄ وعدہ کرو، انشاءاللہ ہو سڳدے متاں موقع ولا نہ ملے، جیڑھے رکھسو ہتھ کھڑے کرو، انشاءاللہ مر ویساں لیکن آئندہ ݙاڑھی توں چھرے نہ پھرساں۔ تے اللہ دی قسم ہے، کوئی نکی ڳالھ نہیں۔ اوئے کملیو، شیراں دے منہ دے اتے ہوندی ہن ݙاڑھی۔ شیرنی دے منہ تے تاں نہیں ہوندی۔ جیڑھے او سݙیندے جیڑھے محمد دی سیرت دا خیال رکھن تے صورت دا خیال رکھن۔ اس ڳالھوں اللہ دی قسم ہے، بھاویں بزرگ ہو، میرے عزیز وے، بھرا ہو، نوجوان ہو، میری ڳل دا غصہ نہیں کرݨا، ذرا سوچݨا ہے کہ اساں محمد پاک دے اصحاب دا جو نعرہ مرینے ہیں، ݙیکھاں محمد پاک دے اصحاب والے ساݙے اندر اعمال وی ہن یا نہیں۔ اس ڳالھوں اللہ رب العزت فرمائے، میرا پیغمبر آکھ انہاں اپݨی امت والاں کوں، ݙس انہاں کوں، ما یفعل اللہ بعذابکم، میں کے کریساں انہاں کوں عذاب ݙے کے؟ اپݨیاں بݨیاں ہوئیاں چیزاں کوں تاں کوئی نہیں ونڄیندا ہوندا۔ میں تاں اپݨی رحمت تے قدرت دے ہتھاں نال انہاں کوں بݨایا ہے۔ تے جتنے وی میں بݨائے ہیں نا، جتنیاں مخلوقاں بݨائن، کہیں ہک مخلوق دے بارے قسم نہیں اٹھائی، تو میں قسماں اٹھائن، شواہد پیش کیتن تاں انسان دے بارے کیتن۔ آ ملائکہ، میرے وی عزیز ہو، بے شک میریاں عبادتاں کریندے ہو، بے شک جیڑھا حکم میں کیتا ہے، اتوں ہک انچ اڳے وی نیوے ودھدے، پچھے وی نیوے ہٹدے، لیکن جیڑھا انسان میں مٹی آلا پیا بݨینا، ایندا تاں مقام ہی کجھ ہور ہے پیا۔ ݙسو میرا محمد رسول اللہ، انہاں امت آلاں کوں ݙسا ݙے، ما یفعل اللہ بعذابکم، میں کیوں تہاکوں عذاب ݙیساں؟ اس ڳالھوں میں نہیں چاہندا کہ تہاکوں عذاب ݙیواں، لیکن ݙو کم اے ضرور کریندے ونڄن۔ ہک کم اے کرن، میرے نال ایمان چا رکھن، تے ݙوجھا کم اے کھاون میݙا تے گیت ڳاون وی میݙا۔ کھاون میرا تے گیت ڳاون وی میرا۔ ٻوٹے انہاں دے میں لاواں تاں انہاں ٻوٹاں کوں جھکواون میرے اڳوں، جو انہاں دیاں اجڑیاں جھلاں میں وسواواں تے انہاں اجڑیاں جھلاں وسدیاں ہویاں کوں شکرانے دے طور تے پیش کرن تاں میرے اڳے کرن۔ انہاں کوں ݙسا ݙے، ان شکرتم و آمنتم، اگر تساں ایمان تے وی قائم رہ جاؤ، ایمان وی گھنو تے میرے شکر وی ادا کر گھنو، میکوں کے ہو ڳئے جو میں تہاکوں عذاب ݙیساں؟ کݙہیں وی میں عذاب نہ ݙیساں۔ اللہ تاں ݙسا ݙتے میں عذاب نہیں ݙیوݨا چاہندا انہاں کوں، لیکن انہاں کوں اپݨے کرتوتاں دی وجہ توں سزا ملدی۔ ہک موقع دے اتے اللہ رب العزت چھکیا ہے مولویاں تے پیراں کوں، یہودیاں دے مولویاں کوں۔ حقا علماء دی تاں اللہ تعریف کیتی ہے۔ چھکیا ہے، آ یہودیاں دے مولویو، آ پیرو، او گدی نشینو، او سردارو، آ مارو، میرا کھا کے تساں غتیاں گھن ویندے وے، دنیا برباد ہوندی پئی ہے، حق ݙسدے کیوں نہیں وے؟ آخر کے ہو ڳئے تہاکوں؟ لوک قسمو قسم دی غتیاں پئی مریندی ہے، میرے نال شرک پئی کریندی ہے، میرا کھا کے گیت غیراں دے پئے ڳاندے نا۔ آخر کے ہو ڳئے تہاکوں؟ کیوں تساں انہاں کوں منع نہیں وے پئے کریندے؟ کیوں جو دنیا تاں اتنے تک پئی آہدی ہے، اساں اللہ دے پیارے ہیں، اساں اللہ دے محبوب ہیں پئے، کیوں جو اساں اولیاء اللہ دی اولاد ہیں پئے۔ قالت اليهود والنصارى نحن أبناء الله وأحباؤه۔ یہودیاں دعویٰ کیتا کہ اساں اللہ دے پیارے ہیں پئے بادشاہ، اساں اللہ دے محبوب ہیں، کیوں جو اساں انبیاء دی نسل نوں پچھوں آندے پئے ہیں۔ ساݙے پیو وی پیر ہیں، ساݙے ݙاݙے پڑݙاݙے وی ولی ہیں، اساں جدی پشتی جو مولوی تے علماء پئے آندے ہیں۔ بزرگ سمجھدا پئے، علماء پئے آندے ہیں پئے، ساݙیاں نسلاں پچھوں پیاریاں پئے آندے۔ ساݙے بزرگ جیڑھے ہن، ایݙے اللہ والے ہن پئے، ایݙے نیک ہن پئے، لہذا اساں نحن أبناء الله، اساں اللہ دے پتر ہیں پئے۔ تے وت آکھݨ لڳے، وأحباؤه، اللہ کوں پیارے وی اساں وݙے ہیں پئے، وݙے دلارے ہیں اساں، جیویں شرارتاں کریندے ودے رہو، جو کجھ کریندے ودے رہو، حلال کرو تے بھاویں حرام کرو، بھاویں کہیں کوں حق ݙیواؤں تے بھاویں نہ ݙیواؤں، بھاویں کہیں کوں درے مرواؤں تے بھاویں نہ مرواؤں، ساݙی مرضی، اساں جیویں کریندے ودے رہنے ہیں، اساں اللہ دے پیارے تے محبوب جو ہیں پئے۔ اللہ رب العزت فرمائے، میرا محمد رسول اللہ، او شالا جندڑی دا دھاڳا لمبا ہووی سوہݨیا، وسدا رہ جاویں، انہاں کوں آکھ ݙیو اللہ دے اتنے پیارے ہیوے تاں اللہ تہاکوں عذاب کیوں ݙیسی؟ پیاریاں کوں تاں کوئی عذاب نہیں ݙیندا ہوندا۔ ایݙے جو پیارے ہیوے، قل، آکھ انہاں کوں، فلم يعذبكم بذنوبكم، تہاݙے گناہاں دے عذاب اللہ کیوں ݙیسی تہاکوں؟ جو اگر ایݙے اللہ دے پیارے ہاوے تاں پیاریاں کوں تاں کوئی عذاب نہیں ݙیندا۔ اس ڳالھوں جیڑھیاں واہواں تساں کھڑے نپی وے، جو اساں بزرگاں دی اولاد ہیں، اساں پیراں دی اولاد ہیں، اساں خاناں دی اولاد ہیں، اساں نواباں دی اولاد ہیں۔ میں پیا ݙسداں، میرے دربار دے اندر پیری نہ چلسی، میرے دربار دے اندر خانگئی نہ چلسی، میرے دربار دے اتے جوانیاں آلیاں ڳلاں نہیں، میرے دربار وچ او مقبول ہوسی جیڑھا ݙو کم کریسی، ایمان وی میرے نال رکھسی تے شکر وی میرے ادا کریسی۔ اے چھوڑ ݙیو اپݨے دعوے کہ اساں اللہ دے محبوب ہیں۔ ایݙے پیارے ہوئے تاں میرا مالک عذاب کیوں ݙیسی تہاکوں؟ اللہ رب العزت تردید کریندے ڳئے نا، اے کردے ڳئے تے نال نال وت کجھ تلاشائی وی کردے ڳئے۔ خبردار، اے چھوڑ ݙیو کم جیڑھے تساں پئے کریندے ہو، جو اساں اللہ دے ایݙے محبوب تے پیارے ہیں پئے، ایݙے اللہ دے چنڳے نیڑے لڳݨ والے ہیں پئے، اتنے اساں بھلے مانس ہیں پئے۔ او ڳل سݨو، دنیا تاں کتھے پہنچ ڳئی ہے اور تساں کے پئے کریندے وے؟ پہلے اپݨی اصلاح کرو تے وت امت دی اصلاح کرے۔ انج نہ ہووے، اپݨا پتہ نہ ہووے تے ݙوجھیاں دی اصلاح ودے کریندے ہووو۔ نہیں، نہیں، خیال رکھو اے مولوی تے پیرو، دنیا قبراں پئی پڄیندی ہے، مویاں کوں سلام پئی کریندی ہے۔ اتنا مالک دے گھر آباد نہیں جتنے دربار آباد پئے ہوندے نا، اتنے مالک کوں نہیں پئے سݙیندے جتنے غیراں دے دروازے تے جھکے کھڑن۔ اپݨیاں جوان جوان اولاداں وی غیراں دے دروازے تے ونڄ کے پئے لٹویندن، اپݨیاں جوان جوان اولاداں وی ونڄ کے غیراں دے دروازے دے اتے پئے ٻلھیندن۔ اللہ دی قسم ہے لوگو، ایہو جئی خیال رکھو، اللہ دے پیارے بݨنا چاہندے وے، اللہ دی قسم ہے، مردے مر ونڄائے، جیویں مالک نال ایمان گھن آوائے، بھاویں تہاݙی شادی کوں 100 100 سال گزر جاوے، تو پتر او نہ ݙیوے تاں کہیں دے دروازے تے وی نہ پئے بھڄائے۔ جݙاں او پتر ݙیوݨ تے آ ڳیا اے پیا، تو زکریا پیغمبر کوں 120 سال دی عمر دے اندر اللہ رب العزت پتر ݙے ݙیسی، تاں تہاݙیاں جھلاں وی ضرور آباد کریسی۔ اس ڳالھوں خیال رکھو، کے پئے کریندے ہو، دنیا کتھاں پئی ویندی ہے پئی، اور تساں اے پئے کریندے ہو، وتریٰ کثیرا منہم یسارعون فی الاثم والعدوان۔ دنیا ہک مالک کوں چھوڑ کے غیراں دے دروازے تے بھڄ بھڄ پئی ویندی ہے، غیراں کوں پئی پڄیندی ہے پئی۔ اللہ دے دروازے کوں چھوڑ کے گناہواں پل ویندی ہے۔ کوئی سود پیا کھاندا ہے، کوئی رشوت پیا کھاندے، کوئی غیر اللہ دے ناں دیاں نیازاں پیا کھاندا ہے، کوئی غیر اللہ دے ناں دے اُتے دیگاں پیا چڑھیندا ہے، کوئی غیر اللہ دے ناں تے جھنڈیاں پیا لیندا ہے، کوئی غیر اللہ نال اپݨے آپ کوں منسوب پیا کریندا ہے۔ دنیا شرک تے کفر دو دوڑ دوڑ پئی ویندی ہے پئی، اور تساں اتھے اپݨی مستی دے اندر مست وے پئے، کھاندے وی پئے وے، پیندے وی پئے وے، پیندے وی پئے وے، ہنڈیندے وی پئے وے۔ دنیا دا حق تہاݙا حق بݨدا، دنیا دا خیال رکھݨا ہی، عوام دا سدھا رستہ انہاں کوں لاوݨا پیا۔ جیویں میرا محمد رسول اللہ 650 سال دے عرصے توں بعد آیا اے پیا۔ دنیا دے اُتے ہک اللہ کلے دا ناں لاوݨ والا خالص کوئی نہیں۔ ناں لاوݨ والے تاں ڈھیر ہن پئے، لیکن جیویں اللہ دا اونویں لاوݨ والا کوئی نہیں۔ اوئے مویاں دے جنازے وی پڑھݨ والے آئن پئے، اپݨے معصوم بچیاں دے چنڳے چنڳے ناں عبداللہ، عبدالرحمن وی رکھݨ والے آئن پئے، بیت اللہ دے طواف وی کرݨ والے آئن پئے، بیت اللہ دیاں صفائیاں کرݨ والے وی آئن پئے، میں اللہ کوں وی سݙݨ والے آئن پئے، لیکن میݙا سݙ انہاں دا مقصود کوئی نہیں۔ میں جیڑھے واسطے وی اپݨا پیغمبر بھیڄا اے پیا، انہاں کوں ݙسا ݙے سݙݨا کیویں، فادعوا اللہ مخلصین لہ الدین۔ خالص کر کے مالک کوں سݙائے، چھنڈ پھوک کے سݙائے، وسیلے تے ہاڑے وی نہ پئے ݙیوائے، محابے وی نہ پئے ݙیوائے، خیال رکھائے کہیں دیاں دھوئیاں پیش وی نہ پئے کرائے، ایویں خالص سݙائے جیویں دودھ میں تہاکوں خالص ݙتا اے پیا۔ کھویندے تاں اپݨی ڳاں منجھ کوں بھوسا ہی وے، کھویندے تاں پٹھے ہی وے، کھویندے تاں کھلاں ہی وے، لیکن ہکو رستہ اے پیا جتھوں خوراک پئی ویندی اے پئی۔ میں اتھوں خون وی بݨیندا پیاں تے گوبر وی بݨیندا پیاں۔ اتھائیں دودھ وی میں بݨاوݨ لڳا، خون دیاں نالیاں وکھریاں کر ݙتیاں می، گوبر دیاں جگہ علیحدہ کر ݙتیاں می، دودھ دے نالیاں علیحدہ چا کیتیاں می۔ اوئے کملیا، بھاویں پورے 12 گھنٹے وی ماں کھڑا رہ جاوے دودھ ڳاں تے منجھ دے حیوانے دے اندر، جب تک توں ہتھ نہ لاویں اس وقت تک ٹیمبا وی نہ جاوے کہ نہیں۔ اور کملیا، تیݙی دیگچی تاں گھنٹے توں بعد خراب ہوویسی، تے 12 گھنٹیاں کھڑے ہوئے وی خراب نہ ہوسی۔ اس ڳالھوں خیال رکھ، جیویں دودھ میں تیکوں خالص ݙتا ہے، ایویں پکار وی خالص ݙتی کر، سݙا وی میکوں خالص کر، پکارا وی خالص کر، ملاوٹاں نہ کیتیاں کر۔ اے کم توں کریندا، اس ڳالھوں ایہا دعوت ݙیندے ونڄو لوگو، ٻدھی چھٹی دا مالک ہک اللہ رب العزت ہے پیا، پتر تے دھیریاں ݙیوݨ والا وی اللہ رب العزت ہے پیا، موت حیات دا مالک وی اوہو ہے، اڄاڑݨ تے وساوݨ والا وی اوہو ہے، جوانیاں چاڑھݨ والا وی اوہو ہے، جواناں کوں ٻڈھیپے تک پڄاوݨ والا وی اوہو ہے، ٻچیاں کوں جوانیاں ݙیوݨ والا وی اوہو ہے پیا۔ جیڑھے سب کجھ کرݨ والا اوہو ہے پیا، تے الہ وی تیݙا اوہو ہے پیا۔ الہ وی تیݙا اوہو ہے، ہور کوئی الہ۔ اس ڳالھوں اے مولویو، یہودیو، ویکھو تاں سہی، دنیا کے پئی کریندی اے، وأکلہم السحت، دنیا حرام پئی کھاندی اے پئی، حرام دے اُتے لڳی ہوئی اے پئی۔ سود دا پیسہ تاں حلال نہیں، رشوت دا۔ او ٻولیندے آؤ، ستے پئے ہو؟ ہتھ کھڑا کرو جیڑھے ستے پئے وے۔ ناراض نہ تھیوے تاں میک the آواز کھول ݙے، اے ڈھم ڈھم بند کر ݙے، سب کوئی ڳل نہیں۔ پھٹدا نہیں انشاءاللہ تیرا اے۔ سود دا پیسہ کے ہے؟ چوری دا، ڈکیتی دا، رشوت دا۔ پکی ڳل ہے؟ ݙیکھ گھنائے۔ ہیں؟ ہاں، دم مسحوق ویچݨا اے وی حرام ہے۔ ایندا پیسہ وی کے ہے؟ ہاں، تے ایویں شرک کرݨ والے دی کٹھیاں وی حرام ہے۔ خیال رکھ۔ اے وی حرام ہی۔ اے حرام ہے نا۔ ایویں دھی بھیݨ دا حصہ کھاوݨا وی حرام ہی۔ خیال رکھ، پوری سورت دا ناں اللہ سورۃ النساء رکھیا ہے۔ نساء آہدن عورتاں، عورتاں آلی سورت۔ اللہ رب العزت فرمایا، خیال رکھیں، دور جاہلیت دے اندر وی اڳلے ماں نال شادی کرݨ توں ہٹدے نہن۔ اساں پئے تیکوں آہدے ہیں، ہݨ با ادب بݨ ونڄ، ہݨ خیال رکھیں، ماں تیرے اتے حرام ہے۔ ہک دفعہ اللہ آکھے، سارے رک ڳئے یا نہیں رکے؟ ہاں؟ ماں حرام وی، خیال رکھیں، ہݨ ماں دے بارے سوچیں وی نہ پیا کہ متاں سوچݨ لڳ جاویں، نکاح دے بارے سوچی ہوئی چا تاں ایمان توں ٹر ویسیں۔ ہک ہے تیݙی ساݙی ماں حقیقی، جیندے بطن اچوں اساں آئے ہیں۔ ہک ماواں ساݙیاں روحانی ہن، پتہ ہی نے او کون ہن؟ ہیں؟ ہاں، محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ساݙے روحانی والد ہن۔ کیونکہ پیغمبر ساری امت دا باپ ہوندا ہے، تے پیغمبر دیاں گھر آلیاں ساری امت دیاں ماواں ہوندیاں نا۔ کیا ہوندیاں؟ ماواں ہوندیاں نا۔ تے جیڑھے حلالی پتر ہوندن، کدی ماواں دے بارے غلط خیال، مسئلہ سمجھائی ونڄائی تھئی۔ او سمجھاواں۔ دنیا دی محمد رسول اللہ دنیا دی حیات نال زندہ ہن تاں ازواج دی شادی نہیں ہوئی۔ اگر زندہ نہ ہوندے تاں ازواج شادیاں کر ونڄے نا۔ اتنے لفظ ٻولݨ والا بندہ وی ایمان توں خارج ہو ویندا ہے۔ اللہ فرماندے، او بے وقوفا، اللہ تاں آہدے امہاتکم، او تہاݙیاں ماواں ہن۔ اے او ماں ہووݨ دی وجہ توں تیری شادی اوندے نال نہیں ہو سڳدی۔ تے ݙوجھی وجہ اے پئی، خیال رکھائے میرے محمد رسول اللہ کوں اذیت نہ پئے ݙیوائے۔ جئیں وی میرے محمد رسول اللہ کوں اذیت چا ݙتی، تو بھاویں حجاں ہوسن تاں وی برباد ہنس، نمازاں ہنس تاں وی برباد ہوسن، روزے وی برباد ہوسن۔ تے مسئلہ اے پیا، جیڑھا خاوند مر جاوے، بیوی پچھے زندہ ہووے۔ خاوند مر ونڄے تے بیوی، اوں بیوی دی کتنی عدت ہے؟ ہاں؟ او پتہ ہی نے کتنی؟ ہاں، 4 مہینے تے 10 ݙینہہ۔ کتنی عدت ہے؟ 4 مہینے تے 10 ݙینہہ۔ اے موئے دی عدت ہے یا جیندے دی؟ چلو الحمد، اتنا تاں مندے وے نا، 4 مہینے 10 ݙینہہ۔ 4 مہینے تے 10 ݙینہہ۔ اے بندہ جیڑھا مر جاوے، اوندی بیوی دی عدت ہے، لیکن او وی ݙو حالتاں ہے نا۔ اگر اس بیوی دے پیٹ اچ ٻچہ نہ ہووے تاں وت 4 مہینے تے 10 ݙینہہ عدت ہے۔ اگر ہووے ٻچہ اس مئی دے پیٹ اچ، او مئی حاملہ ہووے تاں اوندی عدت وضع حمل ہوسی، بھاویں مرݨ توں گھنٹے توں بعد ہی ٻچہ پیدا ہو جاوے تاں وی عدت مکمل ہو جاسی۔ تے بھاویں سال ہی رہ جاوے، ٻچہ عورت حاملہ ہووے پئی تاں وی اوندی عدت وضع حمل ہوسی، جݙاں ٻچہ پیدا ہو جاسی اوندی مدت کامل بݨ جاسی۔ تے ایہو جئی عورت اپݨی عدت گزار کے اگر شادی کرݨا چاہندی ہے کسی ہور جگہ دے اتے، تاں بے شک او شادی کر سڳدی ہے پئی۔ جݙاں ݙینہہ قیامت دا ہویا، اگر اسی خاوند ݙوجھے دے نکاح چ مر ڳئی، تاں ݙینہہ قیامت دے کھڑی وی ایندے نال ہوسی۔ اس ڳالھوں کیونکہ اگر کوئی محمد رسول اللہ دی ازواج اگر کسی نال شادی کر جاوے، پہلے تاں ماواں نال سچیندا وی کوئی نہیں۔ ݙوجھی ڳل اے، میرے محمد کوں اذیت ہووے یا بیوی محمد پاک دی ہووے تے کھڑی غیر نال ہووے، اللہ برداشت کریندا ہی نہیں۔ اے اللہ برداشت کریندا ہی۔ اس ڳالھوں خیال رکھ، جیویں محمد رسول اللہ دا ادب و احترام کریندا ہے، ایویں محمد رسول اللہ دی سیج دا وی ادب و احترام کیتا کر۔ جیویں محمد رسول اللہ دا ادب و احترام کریندا ہے، سیجاں دا وی ادب و احترام کیتا کر۔ متاں کوئی تیکوں اماں عائشہ دے بارے چا بھڑکاوے، متاں کسی محمد رسول اللہ دی بیوی ساݙی ماں دے بارے غلط بکواس چا کرے۔ مردا مر ونڄے، ایہو جئیں لفظ نہ پیا سݨے۔ توں اگر ایہو جئیں برداشت کرݨ لڳ ڳیا تاں جیویں محمد دی بے ادبی کرݨ والا کائیں بندہ نجات نہ پیسی، ایویں محمد دے گھر دے اتے حملہ کرݨ والے کݙاہیں نجات نہ پیسی۔ اس ڳالھوں خیال رکھ، روحانیاں ماواں ہن ساݙیاں، او کے ہن ساݙیاں؟ روحانی ماواں ہن۔ تے ݙوجھا مسلماناں دیاں حقیقیاں، مسلماناں دیاں حقیقیاں جیڑھیاں دھیریاں بھیݨیں ہن نا، جیویں پتراں دے حق ہن جائیداد اچ، او ایویں دھی دا وی حق۔ جیویں بھرا دا پیو دی وراثت اچ حق ہے، مثال دے طور تے اتے گلاس ہے پیا، پیو مر ڳیا ہے، وراثت اچ او گلاس چھوڑ ڳئے، پچھوں دھی وی جیندا ہے، جیندی ہے، پتر وی زندہ ہے، اے گلاس دھی دا وی حق ہے تے نال پتر دا وی حق۔ توں اساں تاں ݙیندے ہیں نا، ہاں؟ اساں تاں دے مال دو پرایا ہویا۔ مال دو۔ ساݙے گھر تاں ݙوجھی دفعہ دھی ڄم پووے، تریجھی دفعہ، تاں تریجھے دفعہ دا متھے دے اتے وٹ آئے ودے ہوندے۔ معلوم ہوندے تو کابلی ݙیمبو لڑے ودے ری۔ ہاں؟ دھی دے پیدا ہووݨ نال تے وٹ لاوݨ والا کراڑ بݨ سڳدے، مسلمان نہیں ہو سڳدا۔ اے تاں جاہلیت دا دور ہے۔ تساں سݨا نہیں کہ معصوم معصوم بچیاں کوں زندہ دفن کر سٹیندے ہیں؟ تے اڄ وݙا مسلمان ہو کے تے دھی ڄمے تے وٹ متھے تے ݙیوے، ایندے تے ابو جہل اچ کیڑھا فرق ہے؟ او اساں تاں نہیں ݙیندے نا وٹ، جیڑھے ݙیوݨ والے ݙیندے۔ اس ڳالھوں خیال رکھیا کر، جتھے پتر دا حصہ ہی نال دھی دا وی۔ اے اللہ رب العزت قرآن اچ حصے بیان کر ݙتے نا۔ سورۃ النساء ونڄ کے ترجمے والا قرآن چا لیویں، ہور ٹائم نہ ݙے سڳیں تاں کم از کم ہک 5 منٹ قرآن کوں ݙتا کر۔ اے وی ساݙی بدبختی ہے نا۔ سکول پڑھݨا ہووے تاں پتر کوں کھلاں نال وی سکول چھوڑ آنے ہیں، فیساں وی نال بھرینے ہیں۔ تے ہک فارم ماسٹر یا استاد کولوں سمجھ نہ آوے تاں 10 10 کولوں چینج ودے کرینے ہونے ہیں۔ بادشاہ بھی کوں جرنیل بݨا ݙے، کرنیل بݨا ݙے، ایکوں فلاݨا صدر بݨا ݙے۔ حضرت جی ایندا ناں ہووے تو عبدالقدیر خان پیا بݨدا ہے پیا۔ کݙہیں انج وی استاد کہیں کوں آکھائی دو، اے میرا پتر وی حافظ قرآن چا بݨا، اے میرا پتر وی ایکوں قرآن دا سبق چا ݙے، اے میرا پتر وی ذرا ایکوں قرآن ترجمے نال چا پڑھا، تاکہ ایندی زندگی بݨ جاوے، دنیا ہی سنور ونڄے تے آخرت ہی سنور ونڄے۔ اوئے ڄٹو، اللہ دی قسم ہی نے پئے، ساری زندگی پتراں دھیاں کوں پڑھیندے رہ جاؤ، سکول تے کالجاں دیاں تعلیماں تساں ݙیندے رہ جاؤ، اگر قرآن دی تعلیم نہ ݙتیو تاں ݙینہہ قیامت دے تساں مجرم ہووݨا ہے، اللہ تہاݙے پکڑنا ہے پیا۔ کیڑھی دشمنی آئی خدا دے قرآن نال تہاکوں؟ کیڑھی دشمنی آئی محمد دی زبان نال تہاکوں؟ آخر دنیا دیاں تعلیماں تاں ݙیندے رہ ڳئے وے، اتھے قرآن دیاں تعلیماں کیوں نہیں ݙتا؟ تے ساری دنیا لکھاں تے کروڑاں خرچ کر کر کے پتراں تے ڈاکٹر بݨیندا رہ جا، جݙاں توں مر جاویں، اللہ دی قسم ہے، اگر او کلا دنیا دیاں کتاباں پڑھدا رہ جاوے، ہک ٹکے جتنا وی تیکوں ثواب نہیں ہووݨا۔ تے جے کو توں گھٹیا ݙیہدا ہے، اکھ کولوں کاݨا ہووے، ڄنگھ کولوں لنگڑا ہووے، عقل دا کم ہووے، آہدے یار ایکوں سکول نہیں چھوڑنا، ہݨ ونڄ کے ایکوں مدرسے چھوڑ آؤ۔ اے جیڑھا الف بے ٻیٹھا پڑھدا اے پیا، اگر توں مر وی ونڄیں تے اللہ دی قسم ہے مسجد دے اندر الف بے پڑھدا رہ ڳیا، تو توں مسلمان ہو کے مویو تاں وت وی اللہ تیکوں ثواب ضرور پچیندا رہسی۔ ݙسو، اساں ان تے گھلیجݨا چاہیدے یا ان تے گھلیجݨا چاہیدے؟ اس ڳالھوں خیال رکھو، اساں مسلماناں دا اللہ رب العزت اتنی رہنمائی جو کیتی ہے قرآن دے ذریعے وی، محمد جوان دے وی ذریعے وی۔ سکھڑے نعریاں مارݨ نال کجھ نہیں ہووݨا، سکھڑے دعوے کرݨ نال کجھ نہیں ہووݨا، جب تک اتے عمل نہیں ہووݨا۔ اے پیا، اس ڳلوں خیال رکھائے، جیویں سود وی حرام ہن، رشوتاں وی حرام ہن، غیر اللہ دے ناں دے چاول وی حرام ہن، تیجے تے چالیسویں تے یارہویاں وی حرام ہن، ٻارہویاں وی حرام ہن، شرک کرݨ والے دے ہتھاں دیاں کٹھیاں وی حرام ہن۔ ایویں خیال رکھائے، قرآن دی نص نال دھی کوں مردہ لکھاوݨا، اے وی کفر ہن پیا۔ اس ڳلوں دھیاں کوں حصہ ضرور ݙیوائے، اپݨیاں قبراں نہ پئے بݨائے، بھیݨیں کوں حصہ ضرور ݙیوائے، اپݨی قبر کوں عذاب نال نہ پئے بھرائے۔ اللہ دی قسم ہے، بھاویں کوئی راضی ہووے تے بھاویں کوئی ناراض ہووے۔ اس ڳلوں دنیا اپݨی جوان جوان ٻچیاں بٹھا ݙیندی ہے پئی، صرف اس بنا دے اتے جو اساں شادی کر چھوڑوں انہاں دی، تاں اڳلے ساݙیاں جائیداداں ونڈا کے لے جاسن، ساݙے او ناں کوئی نہ رہسن۔ اے ڈبل مجرم پیا بݨدا ہے، ہک شادی نہ پیا کریندا، ݙوجھا جائیداد کوں لکاوݨ دی خاطر پیا کریندا ہے۔ اوئے کملیا، تیکوں تاں اڳلے ݙوجھیاں دے قبرستان دے اندر دفن کریندن، اپݨی زمین دا ٹپا ہی تیکوں نصیب نہیں ہوندا۔ اڄ ویکھ تے سہی، توں کے کجھ پیا کرینا ہے پیا۔ اس ڳلوں نمازاں وی پڑھ، روزے وی رکھ، زکوٰۃاں وی ݙے، حجوں وی کر، نیکیاں وی کر، بیت اللہ دا طواف وی کریندا رہ جا، سارے کم توں کریندا رہ ونڄ۔ جیویں او کم کرݨا ضروری وی، ایویں دھی بھیݨ دا خیال کرݨا وی ضروری۔ ایویں اوندے حصے دا خیال کرݨا وی کہ ضروری ہے پیا۔ تے اس ڳلوں خیال رکھائے، کتھائیں ݙینہہ قیامت دے اللہ دے دربار وچ اساں وی پکڑے نہ ونڄیے پئے۔ اس ڳلوں فرمایا، دنیا آلیا، یہودیو دے مولویو، پیرو، چودھریو، وݙے وݙیو، ڳل سݨو، دنیا تاں حرام پئی کھاندی ہے پئی، انہاں تاں ہپ ہپ کر کے کھاوݨا ہے پیا، لیکن تساں کے پئے کریندے وے پئے؟ لولا ینہاہم الربانیون والاحبار عن قولہم الاثم واکلہم السحت لبئس ما کانوا یصنعون۔ اللہ رب العزت مولویاں تے پیراں دی شکست کیتی ہے پئی۔ ہک موقع دے اتے اللہ دے رسول محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا ہے پیا، اللہ رب العزت حکم کیتا ہے ملائکہ کوں، ونڄ کے فلاں وستی کوں اسمان تک چا کے او پٹھا مار ݙیو۔ اڳوں ملائکہ آکھݨ لڳے، اللہ، اوندے وچ تاں وݙے بزرگ پیا رہندا ہے پیا، کݙاہیں اکھ دے چھپکݨ برابر وی تیری نافرمانی نس کیتی، کدی زبان نال وی اللہ کوئی غلط ٻول نس ٻولے۔ اللہ رب العزت فرمایا، پہلے سب توں ونڄ کے اوں بزرگ کوں پٹھا مارو تے بعد وچ وستی کوں برباد کرائے، کیونکہ آپ تاں نیکیاں کریندا رہ ڳئے، آپ تاں اچھائیاں کریندا رہ ڳئے، آپ تاں نیک صالح تے حاجی بݨا رہ ڳیا ہے پیا۔ جیویں آپ نیکیاں کرݨا ضروری ہے، ایویں لوگاں کوں حکم کرݨا وی ضروری ہے۔ جیویں آپ برائیاں توں بچدا، رکدا ہا پیا، ایویں لوگاں کوں روکݨا وی ضروری ہے۔ اس ڳالھوں ایہو جئیں دی عبادت ہی کسی کھاتے دی نہیں، جب تک کہیں کوں منع نہ کرے تے نیکی دا حکم نہ ݙیوے۔ تساں اساں تاں منع کریسوں نا۔ ہاں؟ اساں تاں ہکو لفظ آہدے ہیں، جیڑھا کجھ جیویں کریندا پئے لڳا ہی راہوے۔ ٹھیک ہے، کرݨ ݙیوس اپݨے کم۔ اس ڳالھوں خیال رکھائے، اے کم کدی نہیں کرݨا۔ جیڑھا غلط ہے، او غلط ہی ہے۔ تاں بنی اسرائیل تباہ تے برباد ہوئے ہن۔ انہاں دے اندر ہک ایہا گندی عادت تے خصلت آئی پئی۔ جݙاں کوئی برائی کریندا پیا ہووے ہا، اوکوں منع وی کریندے ہن، وت ہٹ کے ݙوجھے ݙینہہ اوندے نال ہم نوالہ ٻہہ کے ہکے دسترخوان تے وی کھاندے ہن۔ کھاندے وی ہن، کٹھے پیندے وی ہن، خوشیاں، غمیاں، ݙکھ، سکھ۔ تے کہ بھئی یارو، زندگی جو گزارݨی ہے، اللہ رب العزت ہک اس وجہ توں ہی تباہ تے برباد کیتا پیا۔ اساں تاں ایویں نہ کریندے۔ اے ساݙے کوں آتا اتوں گھٹ ہے۔ ساکوں پتہ ہی ہے کہ اے بندہ حرام کھاندا ہے۔ ساکوں پتہ ہے بندہ غلط ہے، لیکن ہٹ کے ساݙا اٹھݨ وی انہاں نال، ٻاہوݨ وی انہاں نال، چلݨ وی انہاں نال، ساݙی شادی وی انہاں نال، غمیاں وی انہاں نال۔ وت ݙسو، اساں خدا دے عذاب توں کیویں بچسوں؟ بچ سڳدے ہیں اساں؟ اس ڳالھوں فرمایا، لولا ینہاہم الربانیون والاحبار، کے ہو ڳئے انہاں درویشاں تے مولویاں کوں؟ کے ہو ڳئے؟ دنیا شرک پئی کریندی اے، دنیا کفر پئی کریندی اے، دنیا اپݨے لخت جگر دھیریاں کوں ذبح پئی کریندی اے، دنیا غیراں دے دروازے تے پئی جھکدی اے، غیراں دیاں تعریفاں پئی کریندی اے، تعظیماں پئی کریندی اے، غیراں دے ناں دے اتے ݙتیاں ہوئیاں چیزاں خوشیاں نال پئے کھاندن، سبیلاں پئے پیندن، جگاویں کوں اے سارے کم پئے کریندے ہن، لیکن مولوی اپݨے کھاوݨ اچ لڳے ہوئے ہن، پیوݨ اچ لڳے ہوئے ہن، اپݨی مستی دے اندر لڳے ہوئے ہن۔ اللہ دی قسم ہے، اے پاکستان آلیو، اگر دنیا ایویں شرک کریندی رہ ڳئی، کفر کریندی رہ ڳئی، بدعت کریندی رہ ڳئی، محمد پاک دی سنت دی مخالفت کریندی رہ ڳئی، محمد رسول اللہ دیاں سیجاں تے بکواس بھونکدی رہ ڳئی، مریندی رہ ڳئی، صحابہ دے خلاف کردی رہ ڳئی تے مولوی چپ کر کے پئے ڳئے۔ ݙینہہ قیامت دے اللہ رب العزت انہاں کول وی سوال کرݨا ہے، تو تساں کے کریندے رہ ڳئے وے پئے؟ تساں کے کھاندے رہ ڳئے وے؟ تعویذاں تاں دکاناں بݨائی رکھیاں ہن پئیاں، مال کھاوݨ اچ تاں تساں لڳے رہ ڳئے وے۔ میکوں ݙسو تاں سہی، تہاݙے پڑھے دا کیا فائدہ رہ ڳیا ہے؟ کیوں نہیں لوکاں کوں تساں بے حیائیاں توں منع کیتا؟ کیوں نہیں شراباں توں منع کیتا؟ کیوں نہیں بے پردگی توں منع کیتا ہے پیا؟ اللہ دے رسول محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندن، ہک وقت ایہو جیہاں میری قوم دے اتے آوݨا ہے پیا کہ مسلماناں دیاں عورتاں ہوݨیاں نا، انہاں ایہو جئیں لباس پاوݨے ہن پئے، جیڑھے خود تاں سمجھیسن جو لباس پاتی ودیاں ہیں پئی، لیکن ویکھݨ والے ویکھسن جو ننگیاں پیاں ویندیاں ہن پیاں۔ اڄ ویکھو تاں سہی، جیڑھا لباس تیݙی میݙی دھی بھیݨ دا ہے، ایویں ہندو دی عورت دا وی نہیں۔ جیڑھا تیݙے ساݙے مسلماناں دے ملک دی حالت ہے پئی، ایویں غیر مسلماں دی وی بے حیائی نہیں پئی تھیندی۔ کیڑھے منہ نال محمد پاک دا ناں لیندے آئے پئے، کیڑھے منہ نال محمد دے صحابہ دی شان پئے، اپݨی جان توں نائیں پئے سنبھلیندے، نعرے پئے مریندے۔ اللہ دی قسم ہے لوگو، جب تک اپݨے جگر تے دل نہ صاف ہوسی، اس وقت کوں توں بݨݨ نال کجھ وی نہیں ہووݨا۔ ہیں، جے تک انجن ٹھیک نہ ہوسی سکھڑے، اتوں باڈی نال کجھ نہیں بݨنا۔ اس ڳالھوں ویکھ اڄ کے حالت پئی ہوندی ہے۔ اساں پریشان تے غمگین بھئی یار کے کریے، بس ماحول خراب ہو ڳئے، ماحول خراب ہو ڳئے۔ ماحول، اے ݙساؤ بھئی ماحول جانور خراب کرݨا ہی یا انساناں خراب کیتا ہے؟ اس ڳالھوں جب تک قرآن و سنت دا اساں دفاع تے قرآن و سنت تے عمل نہ کرسی، اس وقت تک نجات قطعاً حاصل نہیں ہو سڳدی۔ سوال ہی پیدا نہیں ہو سڳدا جو توں میں سکھ دا ساہ لے لئیے۔ اس ڳالھوں فرض بݨدا ہے، جتھے جتھے بے حیائی ݙیکھو، روکو اوکوں۔ اوکوں کے کرو؟ روکیسو نا۔ اللہ دے رسول فرمایا، جیندی طاقت ہے روکے زبان نال، ہتھ نال روکے، اگر اے طاقت نہیں تاں کم از کم دل اچ تاں برا مناؤ نا، اے کم غلط ہے پیا۔ اے کم کے پیا؟ غلط ہے پیا۔ جݙاں اتنا وی اے کم وچوں کم ایمان دا درجہ ہے پیا، جݙاں اتنا ہی تیرے میرے دل دے اندر اے خیال پیدا ہو ڳیا، اللہ دی قسم ہے، 100 فیصد نہیں تاں 95 فیصد تاں ضرور فرق پئے جاسی۔ اس ڳالھوں فرمایا، مولوی تے پیرو، کیوں نہیں تساں گناہ دیاں ڳلاں توں منع کریندے؟ کیڑھیاں گناہ والیاں ڳلاں کریندے ہن؟ اللہ رب العزت فرمایا، عن قولہم الاثم۔ کیوں نہیں انہاں کوں گناہاں دیاں ڳلاں توں منع کریندے؟ گناہاں دیاں لوگو ڳلاں تاں ٻہوں ٻہوں ہن، لیکن سب توں وݙی ڳل جیڑھی گناہ آلی ہے پئی، او ایہو ہے کہ اللہ وی مشکل کشا تے بزرگ وی مشکل کشا۔ اے سب توں وݙا جرم ہے۔ اے سب توں وݙا گناہ ای نے پیا۔ اللہ وی حاجت روا تے بزرگ وی حاجت روا، اللہ وی غیب دان تے بزرگ وی غیب دان، اللہ وی نفع نقصان دا مالک تے بزرگ وی نفع نقصان دا مالک، اللہ وی دھیاں تے پتر ݙیوݨ والے تے بزرگ وی دھیاں تے پتر ݙیوݨ والے ہن پئے۔ اللہ وی ہر جگہ حاضر ناظر تے نبی ولی وی ہر جگہ حاضر ناظر۔ اللہ رب العزت فرمایا، کوئی نہ، کوئی نہ، کوئی نہ، اوئے ساریاں توں افضل میرے نبی ہوندے ہن پئے۔ اگر نبی ہر جگہ حاضر ناظر ہوندے تاں یوسف دا پیو 40 سال تک روندا نہ رہ جاندا، روندا نہ رہ جاندا۔ تے ساریاں پیغمبراں دے سردار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن پئے۔ اگر محمد الرسول اللہ حاضر ناظر ہوندے تاں اماں عائشہ دے اتے کدی تہمتاں نہ لڳدیاں، رو رو کے تاں پچھے ہٹ جاندے ہن پئے۔ لیکن جے تک اللہ رب العزت سورۃ نور دی آیت نازل نہیں کیتی، سبحانک ھذا بہتان عظیم۔ اے ٻہوں وݙا بہتان ہے لوگو، جیڑھے میرے محمد دی سیج دے اتے دنیا بکواس پئی کریندی ہے پئی، جیڑھے میرے محمد دی عائشہ دے بارے ڳلاں پئے کریندے ہن پئے، اے ٻہوں وݙا بہتان نے پیا۔ خبردار، اڄ توں بعد ایہو جئیں لفظ نہ پئے ٻولائے۔ خبردار، اڄ توں بعد اگر کوئی میرے محمد پاک دی سیج دے بارے ڳل چا کرے، میں تساں مسلماناں کوں پیا آہداں، کݙہیں تساں اوں سائیڈ تے رخ وی نہ پئے کرائے، لفظاں نال چا آکھائے، جیڑھا وی بکواس کریندا پئے، بکواس کر سڳدے، لیکن انج محمد دی سیج اچ ڳل نہیں ہو سڳدی۔ اس ڳالھوں توں اگر حاضر ناظر ہوندے تاں کملیو، اتھے محمد الرسول اللہ ہویا پیا۔ ایہے مسئلے تاں محمد الرسول اللہ کے دور جاہلیت اچ سمجھائن صحابہ کوں۔ او میرے یارو، ڳل سݨو، مکے آلیو، او مدینے آلیو، خیبر آلیو، طائف آلیو، ڳل سݨو، جیڑھے ہݨ تک اللہ دے دروازے کوں چھوڑ چھوڑ کے غیراں دے دروازے تے رہ ڳئے وے پئے، اپݨی زندگیاں تساں برباد کر چھوڑیاں ہن پیاں۔ ہݨ وی میرا اللہ پیا آہدے، بھاویں 100 سال دیاں عمراں وی گزر ڳئے لے پئے، دنیا کولوں لڑ اپݨا چھڑا گھنو تے ہک مالک نال تساں جوڑ گھنو۔ اے کم تساں کریندے ونڄو تے اللہ تہاݙے گناہ معاف کریندا ویسے۔ جیڑھے جیڑھے صحابہ بݨیندے ڳئے ہن پئے، جنہاں جنہاں صحابہ منا ہے، وت ظالماں مکے دے اندر راہوݨ نہیں ݙتا۔ محمد الرسول اللہ دے اصحاب دے اتے ظلم کرݨا شروع کر ݙتا نے، حتیٰ کہ سکے پیو وی مارݨ والے ہن پئے، سکیاں ماواں وی مارݨ والے ہن پیاں۔ حضرت سعد رضی اللہ عنہ فرماندا ہے، جݙاں میں ایمان گھن آیا پیا، میری ماں میݙے خلاف بد دعاواں کریندی رہندی ہئی پئی۔ ترائے ݙینہہ تک کھاوݨا تے پیوݨا چھوڑ ݙتا ہے۔ میں مر ویساں سعد آں، میں مر تاں سڳدی ہاں، لیکن میں کھاوݨا پیوݨا نہیں۔ کیوں؟ اس ڳالھوں جو جیڑھا مسئلہ تیں محمد دا یاد کیتا ہے پیا، جیڑھا مشن تیں اپݨا گھدا ہے، جیڑھے رستے تے توں چل پیا ہے، جیڑھی ملت تیری ہے پئی، چھوڑ ݙے ملت تے تاں میں تیکوں اپݨا پتر سمجھیساں، نہ تاں میں تیرے متھے لڳ کے مر جاساں، لیکن کھاوݨا پیوݨا کوئی نہیں۔ حضرت سعد پریشان ہو ڳئے، آہدن، یا رسول اللہ، میری ماں میرے حق اچ بد دعا پئی کریندی ہے پئی، تے کھاوݨا پیوݨا وی بند پئی کریندی ہے۔ ترائے ݙینہہ ہو ڳئے، گھٹ پاݨی دا وی نہیں بھرا، صرف اس بنا دے اتے کہ پیو ݙاݙے دا مذہب کیوں چھوڑ ݙتا ہیوی پیا، کیوں محمد رسول اللہ دے پچھے لڳ ڳیا ہے پیا۔ یا رسول اللہ، میری ماں میرے خلاف بد دعا کریندی ہے۔ اللہ دے رسول فرمایا، سعد آ، کوئی ڳل نہیں، گھبرا نہیں۔ اللہ رب العزت آکھا تاں اے پیا، حضرت سعد کوں وی ماں پئی آہدی ہے پئی کہ تہاݙا ملت والے وی آہدے ہن پئے، تہاݙا قرآن وی آہدے، خیال رکھو، بالوالدین احسانا، اپݨے والدین نال احسان کرݨے، اپݨے والدین نال چنڳائی نال پیش آوݨے، اپݨے والدین کوں اف وی نہیں کرݨا، ہوں وی نہیں کرݨی، جھڑک وی نہیں ݙیوݨی، کوئی ایہو جیہاں فعل نہیں کرݨا جیندے نال ماں دے دل دے اتے ضرب لڳ جاوے، ایہو جیہاں فعل نہیں کرݨا جیندے نال پیو دے دل دے اتے ضرب لڳ جاوے۔ پیو تہاݙے ٻڈھڑے ہوون، بے شک بے دین وی کیوں نہ ہوون، اگر بعد تک وی نہ جا سڳن، کندھاں تے چا کے تاں وی لے جاؤ۔ اگر موئے دل تے وضو نہیں کر سڳدے، وضو وی کراؤ، ڈاکٹر تک وی لے جاؤ تے نیندر والے کوں وی اٹھاؤ۔ اللہ دے بندیا جاڳ وے۔ اکھیں نٹیجن تاں ݙسدی۔ او لوگو، اکھیں وی نٹیجن تاں ݙسدی۔ کمال تاں اوں موئے دے جیڑھا روح نکل ڳئے، 7 فٹ تلے ڳیا پئے، وت ای ݙیہدا پئے۔ عقل توں قربان ونڄاں ایہو جیہے دے۔ ہاں، کروڑاں رحمتاں ہوون علامہ احمد سید خان تیرے اتے۔ آہدا وت ایہو جیہے بندے واسطے کھلا پسا پیا ہووے کوڑے تیل اچ۔ چنڳے لمبے چتے آلا تے ݙیوے بندہ گونگے تے، او جیڑھا ݙورا ہووے اوندے ہتھ اچ مارݨا شروع کرے، ونڄ کے 99، 100 تک بھل ونڄے تے وت شروع کر ݙے۔ ہاں، اتھے تاں کملیا، اتھے تاں ہدہد وی غائب ہو ونڄے تے پتہ سلیمان کوں وی نہ لڳے۔ ہاں، ہدہد وی غائب ہو ونڄے تے پتہ سلیمان پیغمبر کوں وی نہ لڳے۔ جی۔ ہک شرط جلدی ݙینا، اڄ توں میرے نال وعدہ کر بھئی ݙاڑھی تیری پوری ہوسی، واقعہ پورا سݨا کے ویساں۔ ہوسی پوری؟ آ وت۔ اللہ رب العزت سورۃ نمل، پوری سورت ناں رکھیا چیونٹی۔ ہاں، اے وی اسی دے اتے آسی۔ سلیمان علیہ السلام وقت دے پیغمبر وی ہن تے بادشاہ وی۔ بادشاہ وی، ساݙے وی بادشاہ ہن۔ ہاں؟ ہاں، قربان ونڄاں اللہ۔ اس ویلے مولوی آکھے جیڑھا عمل کیتا اس۔ صحابی آہدے، یا رسول اللہ، آؤ چڑھو۔ فرمایا، توں اڳے ہو ٻہہ تے میں پچھے ٻہساں۔ آکھݨ لڳا، نہیں، نہیں، یا رسول اللہ، تساں اڳے ٻہو تے میں۔ فرمایا، نہیں یارا، ڳل اے جیندی سواری ہوندی اے، او اڳے ٻہوݨ دا زیادہ مستحق ہوندا۔ اڳے ٻہوݨ دا مسئلہ ہی سمجھا ݙتو نے، ساݙی رہنمائی وی کر چھوڑی نے۔ آکھݨ لڳے، یا رسول اللہ، میں خود تہاکوں اجازت پیا ݙینا، تساں اڳے ٻہو تے میں پچھے ٻہنا پیا۔ ویکھ تاں سہی او کملیا، ڳل وی سمجھا ونڄ، محمد رسول اللہ دی سنت ہے۔ سنت او ہوندی ہے جیندے اتے محمد رسول اللہ وی دوام کیتا ہوئے تے صحابہ وی دوام کیتا ہوئے۔ واظب علی النبی، جیندے اتے نبی پاک ہمیشگی کیتی ہوئے، او سنت بݨدی ہوندی۔ ہر سنت نہیں، لغوی سنت بݨ سڳدی ہے۔ وت چنڳے چنڳے مولوی جیڑھے اپݨے آپ کوں حدیثاں دے عاشق سݙاوݨ آلے پئے، وت پراڈو چھوڑݨی پوسی تے کھوتے تے سواری کرݨی پوسی۔ ڳل تاں سمجھ ڳئے ہوسو۔ ہاں، کیونکہ محمد پاک دی سنت ادا کرݨی ہے پئی۔ ہک موقع دے اتے اللہ دے رسول کول سواریاں کم آئن پیاں، جنگ دے موقع دے اتے تقسیم ہو ڳئی ہن، ہک ہک سواری ترے ترے بنداں واسطے۔ اللہ دے رسول محمد رسول اللہ ہن پئے، ݙو نال ہور صحابہ وی ہن پئے، جیڑھے ہکے اٹھ دے اتے چڑھنا نے۔ اوندی ترتیب اے ہوندی ہے، ݙو سوار ہوندے ہن تے ہک اڳے مہار پکڑیندا ہوندا پیا۔ انہاں سوچیا، صحابی جو اڄ اللہ پاک موقع ݙتے محمد رسول اللہ دی خدمت دا، اڄ اساں خدمت کریسے، جݙاں اللہ دے رسول دی واری آسی، ایویں واری کریندے ہن۔ مثال دے طور تے ہک ہک میل ہک ہک بندہ ٹردا پیا، وت اتے سوار ہو ویندا، سوار تلے اتر آندا پیا، وت او مہار چا چھکیندا پیا۔ اینج کریسوں جو جݙاں رسول اللہ دی واری آسی، ہک دفعہ توں تلے چلیں تے ہک دفعہ میں چلساں پیا۔ اے جݙاں طے ہو ڳئی اے پئی، جݙاں ݙوہیں صحابی جݙاں اے طے کیتی، اپݨی اپݨی واری ݙتی نے، جݙاں محمد رسول اللہ دی واری آئی ہے، فرمایا، روکو اٹھ اتھائیں، میکوں اپݨی واری بھگتاوݨ ݙیو۔ آکھݨ لڳے، یا رسول اللہ، کوئی نہ، کوئی نہ، تہاݙی واری دا حصہ وی اساں بھگتاوݨا ہے پیا۔ اللہ دے رسول فرمایا، کوئی نہ، کوئی نہ، میں آپ خود بھگتیساں، میݙے کولوں تاں وݙے جوان تساں کوئی نہیں، میکوں وی ثواب دی لوڑ ہے۔ مسئلہ سمجھا ݙتا، صحابی کوں وصیت کریندے کریندے اللہ دے رسول فرمایا، ہک خیال رکھیو میرا یارا، جݙاں توں چڑھا کھڑا ہوویں گھوڑے دے اتے تے تیرے ہتھ اچوں او چھمک ڈھہہ ونڄے جیڑھی گھوڑے کوں مریندے ہن پئے، چابک گھر ونڄے، اگر تیری اپݨی طاقت تلے لہہ کے اتر کے چاوݨ دی، تاں کسی بندے کوں نہ آکھیں جو میکوں چا ݙیو، خود اتر پوویں چا کے تے وت گھوڑے تے سوار ہو جاویں۔ اڄ اساں توں اے کم کروں تاں اللہ دی قسم ہے کوئی فخر کرے؟ میں اپݨی جاہ تے سینہ تڑیناں، ٻیا اپݨی جاہ تے آہدے میݙے جیہاں تاں کوئی بندہ ہی کوئی نہیں۔ او آہدے میرے جیہاں کیا ہے؟ اللہ دے رسول نال نال عاجزی وی سکھائی اے پئی۔ سلیمان علیہ السلام ایویں چلے وی ہن پئے، ویکھے نے، ٹردے آئے، اڄ ویندے آئے، دنیا دے حال احوال وی پیدل چل کے ویندے آئے۔ تاں ذرا سلیمان علیہ السلام ٹرن، نال لشکر وی ہوندا، سلیمان پئے چلدن، اتوں پکھی ہن، پرندے ہن، چھاں پئے کریندے ہن پئے، لائناں بݨا کے پئے چلدے آندن، نال چیف وی آندے پئن، جنرل وی آندے پئن، کرنل وی نال آندے پئن، سلیمان علیہ السلام وی ٹردے آندے نا، نال فوجاں انساناں دیاں وی ہن، نال جن وی ہن، پرندے وی ہن۔ پیدل ٹردے آندے ہن، تو اڄ سیر سپاٹا کرینے آئے، علاقے دی آب و ہوا چیک کرینے آئے، کیہو جیہے ماحول ہن پئے، کیہو جیہے آبادیاں ہن پیاں۔ ایویں ٹردے ٹردے تے ہک وادی چ آ ڳئے جتھے چیونٹیاں راہندیاں ہن۔ کویلیاں جتھے راہندیاں ہن، اتھاں ہی آ ڳئے۔ تے انہاں دے ہک سربراہ ہئی، آپ کھڑی ہئی ریڈار لا کے، تے باقی ساری رعایا کھاندی پیندی ودی ہئی۔ آپ نہیں پئی کھاندی، آپ باقی ساری کے کریندی تھی؟ تے ساݙے جیڑھے رہبر، رعایا بکھ کول مردی ہے، جیڑھے حقوق انہاں تک نہیں پہنچدے، جیڑھے سردار ہن، او اڳوں کھا ویندے۔ ساݙے علاقے چ آیا نا سیلاب، ڈیرہ اسماعیل خان دے علاقے چ، اتھاں ایہو جہے لوگ وی ہن جیڑھے وݙے وݙے ہن، انہاں دا ہک روپے 100 جتنا ہی نقصان نہیں تھیا، لیکن انہاں بنگلے لکھوائے، ساݙا اتنا نقصان ہو۔ ݙسو جس قوم وچ اے حالت ہووے تے جتھاں ایہو جہی حالت بݨ ونڄے، او قوم کیݙی قیامت دے خدا دے دربار وچ ونڄ کے منہ وکھیسی تو میں کے کھٹی کر کے آئی ہاں۔ بہرحال چلدے چلدے ایویں چلے ویہن نا، تاں تو اس وادی دے اندر آئن۔ حتى إذا أتوا على واد النمل۔ جیڑھے آئے وی نا، چیونٹیاں آلی وادی محلے اسی چ وڑ آئن، جتھاں چیونٹیاں ودیاں کھاندیاں پیندیاں ہن۔ اڄاں دور ودے آئے نا، تو چیونٹی آکھݨ لڳی، قالت نملة، علماء آہدن تو ہئی وی عورت، ہئی وی کیشے صیغے دے اعتبار نال مؤنث ہے، ہئی وی عورت، لیکن ہئی وݙی خیر خواہ۔ اے وی عورت ہئی تے ملکہ بلقیس وی، او وی عورت ہئی تاں چیونٹی، لیکن دیانتدار بڑی ہئی پئی۔ آکھݨ لڳی، ڳل سݨو، يا أيها النمل ادخلوا مساكنكم لا يحطمنكم سليمان وجنوده وهم لا يشعرون۔ او میری رعایا آلیاں، او کھاندیاں پیندیاں چرݨ آلیاں، جلدی کرو، جلدی کرو، ادخلوا مساكنكم، اپݨے اپݨے کھݙیاں چ وڑ جاؤ، اپݨے اپݨے گھراں چ داخل ہو جاؤ۔ اڳوں آکھݨ لڳیاں، اساں تاں اڄاں رڄیاں وی کوئی نہیں، پیٹ بھر کے وی اساں کوئی نہیں کھادا۔ کیوں اے ڳل پئے کریندے؟ آکھݨ لڳے، اس ڳلوں تو سلیمان پئے آندے پئے، تے کتھے انج نہ ہووے، ليحطمنكم، تہاکوں روند نہ ݙیون، رڳڑا تہاݙا نہ کڈھ چھوڑن۔ آکھݨ لڳے، ڳل سݨو، سلیمان وی آندے پئے، لشکر وی آندا پئے، کتھائیں پیر تلے آئیاں تے رڳڑا نکل ویسن، مر ویسو تساں۔ اس ڳلوں اپݨی جان بچاوݨا وی فرض ہے پئی۔ اس ڳلوں تاں مسئلہ اے پیا، بندہ جنگل دے اندر موجود ہووے، بکھ بندے کوں لڳی ہوئی ہووے، جنگل اچ موجود ہووے، کھاوݨ دی کوئی چیز موجود نہ ہووے، لیکن جنگل دے اندر حرام وی موجود ہووے، مردار وی موجود ہووے، خنزیر وی موجود ہووے، غیر اللہ دے ناں دا بھرا ہویا پیالہ دودھ دا وی موجود ہووے، اس بندے کوں اپݨی جان مارݨ دی ضرورت کوئی نہیں۔ انہاں حرام اچوں کہیں کوں ہک اچوں کھا گھنے، اتنا کھاوے بقدر ضرورت جیندے نال ایندی جان بچ جاوے۔ ہݨ کھاوے تے کیڑھا مردار کھاوے؟ اس ڳلوں کنوں حرام مردار، منجھ وی موئی پئی ہے، خنزیر وی مویا پیا ہے، انوں خچر وی مویا۔ لیوے، خچر دے گوشت، حرام گدھے دے گوشت جو کھا لیوے، دم مصفوح جو کھا لیوے، لیکن غیر اللہ دے ناں دا پیالے چوں وی نہ پیا پیوے۔ ڳل سمجھ آئی نے؟ تہاݙے ذہن وچ متاں اشکال ونڄے بھئی اے حرام ہن تے او وی حرام ہے، تے دودھ چلو۔ الخنزير وما أهل لغير الله به۔ پہلی چیز، حرمت عليكم الميتة، تہاݙے اتے کے حرام ہے؟ ٻولو، ٻولو سارے، اگر تھکے ٻیٹھے ہو تو میں بس چا کرینا اتھے۔ مردار حرام ہے پہلے نمبر دے اتے، ݙوجھے نمبر دے اتے دم مصفوح، تریجھے نمبر دے اتے خنزیر، چوتھے نمبر دے اتے غیر اللہ دے ناں تے ݙتی ہوئی چیز۔ کتنے چیزاں ہو ڳئیاں؟ چار۔ حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير وما أهل لغير الله به۔ تساں مولوی دو ݙیکھو، مولوی چنڳے چنڳے میکوں چھوڑ ڳئے۔ تساں تکڑے رہو انشاءاللہ، میری تہاݙے نال ڳل ہے۔ ہر کہیں دا تگڑا ہی کوئی آسان کم نہیں۔ اے کتنا چیز ہے؟ چار۔ پہلی چیز کے ہے؟ ٻولو سارے، تاکہ نیندر ترٹے تہاݙی۔ کے چیز ہے؟ حرام، مردار۔ ݙوجھی چیز دم مصفوح، تیسری چیز خنزیر، چوتھی چیز او سیال والا دے ݙتے ہوئے ہک پیالہ۔ آ جن تاں خدا کوں ݙیوݨی ہے، ڳل تاں کھری کھری۔ ݙینہہ قیامت دے خدا انج نہ پچھے تو پیو واسطے رکھ کے آیا ہوئے۔ ڳل انج نہ سمجھو تاں انج چا سمجھو۔ آ للیانی آلیو، پہلا مردار، ݙوجھا دم مصفوح، تیسرا خنزیر، چوتھے نمبر دے اتے غیر اللہ دے ناں تے ݙتا ہویا کھجور دا گکا، پیالہ، ٻکرا، شیرنی، نذر و نیازاں، اے جلیبیاں، او ٹافیاں کھاوݨ آلیو، 10 محرم کوں مومن شاپر ٹافیاں دے بھری پھردے۔ اے چیزاں اللہ انج وی تاں کر سڳدا، غیر اللہ دی چیز کوں پہلے ذکر چا کریا، مردار کوں بعد وچ چا کریا، لیکن انج مالک نہیں کیتا۔ جتھے وی ترتیب قرآن وچ ویکھسو، چوتھے نمبر تے ونڄ کے غیر اللہ کوں ذکر کیتے۔ اللہ رب العزت سمجھائے، پلڑا چا لؤ، ترکڑی چا لؤ، ہتھ وچ پکڑ لؤ، پلڑا چھوڑ دیو۔ ہک پلڑے دے اندر مردار وی رکھ لؤ، اسی پلڑے دے اندر دم مصفوح وی رکھ لؤ، اسی پلڑے دے اندر خنزیر وی رکھ لؤ، ݙوجھے پلڑے دے اندر دودھ دا پیالہ غیر اللہ دے ناں دے اتے رکھ لؤ۔ اگر میں اللہ کولوں پچھو تو انہاں ترائے ہک پاسے تے ہک ہک پاسے ہن پئے، انہاں چوں ودھ کے حرام کیڑھا ہے؟ میں ݙسیساں تو انہاں ساریاں حراماں چوں ودھ کے حرام غیر اللہ دے ناں دا ݙتا ہویا پیالہ ہے۔ اس ڳالھوں قانون ہے، اصول ہے، علماء ڄاݨدے ہن پئے کہ جتھے جان دے ونڄݨ دا خطرہ ہووے، اتنی حرام کھاؤ جیندے نال بقدر ضرورت جان تہاݙی بچ جاوے، تے او حرام کھاؤ جیندے اندر حرمت کم ہووے پئی۔ مردار ہے تاں حرام، دم مصفوح ہے تاں حرام، خنزیر ہے تاں حرام، لیکن اے ترائے ہن حرام، لیکن انہاں دی حرمت وی برحق ہے، لیکن جیڑھے غیر اللہ دے ناں دی حرام چیز ݙتی ہوئی ہے، سب توں ودھ کے حرام انہیں پئے۔ اس ڳالھوں جنگل دے اندر موجود ہووے، جݙاں جنگل وچ موجود ہووے، خیال رکھائے، حرام تاں کھا لوائے، لیکن غیر اللہ دے ناں دے نذرانے نہ پئے کھائے۔ ادنیٰ اعلیٰ دا اتھے متقابل پیا ہوندا ہے پیا۔ اس ڳالھوں خیال رکھاؤ، چونٹی آلیو، جلدی جلدی بلاں چ داخل ہو جاؤ۔ سلیمان پیا آندے، انہاں دا لشکر پیا آندا ہے، کتھائیں وے نہ ہووے، ليحطمنكم سليمان وجنوده، کتھائیں لشکر تہاݙا رگڑا نہ کڈھ ݙیوے، کتھائیں سلیمان دی جتی تلے آ کے تہاݙی کنڈ وی رگڑی نہ جاوے، پھس نہ جاؤ، مریج نہ جاؤ۔ آکھݨ لڳے، پیغمبر جیڑھا ہوندے رحم دل ہوندا ہے، شفیق ہوندا ہے، جیویں انساناں واسطے آندا ہے، ایویں جانوراں تے حیواناں واسطے وی تاں آندا ہے پیا۔ اے جیڑھا ڳلاں ہوندیاں رہ ڳئیاں ہن پیاں۔ آکھݨ لڳے، ڳل ڳل اے پئی، ڳل تاں تہاݙی صحیح ہے، پیغمبر ظلم نہیں کر سڳدا، نہ پیغمبر دے منݨ والے ظلم کر سڳدے ہن پئے، لیکن ڳل اے پیغمبر عالم الغیب کوئی نہیں۔ تساں نکیاں جیݙیاں ہیوے، ایݙا وجود تہاݙا کوئی نہیں جو جتھے پیر تلے آؤ تے اوندے پیر دا وی ٻٹاکا نکل جاوے، کڑاکا نکل جاوے تے پیر کوں دھمک مل جاوے۔ کیوں جو عموماً جݙاں پتھر پیر ہک تلے آ جاوے تے انسان کوں ݙسا ݙیندا ہے جو میرے پیر اچ کوئی چیز تلے آ ڳئی ہے پئی۔ تساں ہویاں تاں نکیاں جیݙیاں سہی، پیر تلے آ ڳئیاں تے رگڑا نکل جاسی۔ سلیمان پیغمبر ضرور ہے، لشکر وی اوندا ہے پیا، شفیق اوندے پیغمبر وی، منݨ والے وی، لیکن ڳل اے پیغمبر ضرور ہے، وهم لا يشعرون۔ او ڄاݨدا نہیں، اوکوں پتہ ہی نہیں لڳݨا۔ سلیمان علیہ السلام دی ایہا ڳل چا کے اللہ رب العزت چونٹی دی تے سلیمان دے کن اچ سٹ گھتی۔ ویکھ میرا پیغمبر سلیمان آ، اے چونٹی وی اے ڳلاں پئی کریندی آہدے، سبحان اللہ، سبحان اللہ۔ اے اللہ، جیڑھا مسئلہ میں وݙے وݙے وجود والاں کوں سمجھیندا ودا، او نہیں مندی تے نکی جیݙی من ڳئی۔ ہیں، تے 3، 3 مݨاں والی لاش نہیں مندی تے نکی جیݙی چونٹی من ڳئی ہے۔ ݙو پردیاں دے وچوں ویکھݨا تے ڄاݨنا خاصا کھیݙا ہے۔ ہک اللہ دا ہے پیا۔ اے ڳلاں کریندی وی ڳئی ہے تے سلیمان علیہ السلام فتبسم، ایویں مسکرا پئن، سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ رب العزت مسئلہ سمجھا ݙتا ہے پیا۔ مسکراندے کراندے، ضحك من قولها، اوندی ڳل سݨ کے تے ہسݨ لڳ ڳئے سلیمان علیہ السلام۔ واہ مالکا، بے نیاز جو ہویا توں، توں آویں تاں سمجھاوݨ تے تاں چونٹیاں کوں وی اے مسئلے سمجھا ݙیویں، جو اگر نہ سمجھن تاں چنڳیاں چنڳیاں لاشاں والے وی اتھے مسئلے نہیں پئے سمجھیندے۔ اتھے 5، 5 کلو دے سر رکھݨ والے وی مسئلہ نہیں پئے سمجھیندے۔ ایہا ڳل کریندے ڳئے تے اتھائیں کھڑ کے آکھݨ لڳے، قال رب أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي۔ اللہ میکوں طاقت ݙیویں، میں تیرا شکر ادا کراں، میکوں ہمت ݙیویں، میں تیرا شکر ادا کراں۔ مسئلہ اللہ رب العزت سمجھا ݙتے، او دنیا آلیو، اللہ نعمت ݙیوے تاں شکر ادا کرݨے تاں کیندا؟ إن شكرتم، اگر شکر تساں ادا کرو تاں ما يفعل، اللہ رب العزت کے کریسی تہاکوں عذاب ݙے کے؟ اس ڳالھوں ویکھ تاں سہی، پتر ملی تاں شکرانے اللہ دے ادا کیتے کر، دھیریں ملنی تاں شکرانے اللہ دے ادا کیتے کر، نوکریاں دے سبب بݨنے نی تاں شکرانے اللہ دے ادا کیتے کر، صحت ملی تاں شکرانے اللہ دے ادا کیتے کر، بیماریاں مل جاونی تاں ݙکھ ݙیوݨ والا وی اوہے، ٹالݨ والا وی اوہے۔ جو ایوب پیغمبر کوں 23 سال تک بیماری ݙے کے شفا ݙے سڳدے تاں تیکوں وی شفا ݙیسی ضرور۔ تیکوں وی۔ تے اساں تاں کے کرݨا؟ بس، کے کریندے بس۔ میں تاں ساری رات ݙردی رہندی آں آکھے، فلاݨے ویڑھے گوانڈھی والے، فلاݨے پیر کول ہک ہکائݨ تعویذ گھنن، توں ایݙے کا گھن آوے ہا۔ اے تعویذ، کملیا، تعویذ پڑھݨ دا ناں ہے، لکھݨ دا نہیں۔ لکھݨا ہی یہودیاں دا فعل آ، مسلماناں دا ہئی نہیں۔ اڄ کتھے ٻیٹھا ہیں؟ کے مولوی کے جواب ݙیسن خدا کوں، اساں کے کریندے رہ ڳئے؟ ناراض تاں نوے ہوندے پئے۔ اس ڳالھوں جݙاں وی جیڑھی پی چیز ملی تاں شکر ادا کر، تاں کیندے کیتے کر۔ حضرت سلیمان علیہ السلام پئے ادا کریندے نا، تے وت اٹھ سلیمان علیہ السلام ٹردے ٹردے تاں دو حاضری لاوݨا شروع کر ݙتی نے۔ دو ویہدے پئن دو ݙیکھاں ہن سارے پکھی نال یا کوئی نہ۔ حاضری لیندے لیندے جݙاں واری آئی ہے حضرت ہدہد دی۔ ہدہد سمجھدے ہو؟ تہاݙی زبان ہی کیا آہدے؟ کلے درکھاݨ۔ ہاں، درکھاݨاں دا تذکرہ وی ڈھیر آندے وچ۔ آہدن او حبیب نجار وی جیڑھا، او وی درکھاݨ آ۔ ہاں، شالا درکھاݨ دی وہولی ٹھیک چلدی آوے تے چلدی آوے تے چوڑ کوں اے وی کپ کے مار گھتیندا۔ لئی لے حاضری لیندے ڳئے نا، تاں جیڑھے واری آئی ہدہد دی، وتفقد الطیر فقال ما لی لا أری الہدہد۔ لئی نے دو پرندے کوں گم پاتے نے، کے ڳل اے دو ہدہد نہیں پیا نظردا۔ سارے جی جی کر کے جواب ݙیندے پئن، سارے اپݨی حاضری پئے لویندن، حاضر سر، جی جناب جی، لبیک جی، سارے پئے ݙیندن، لیکن حضرت ہدہد کوں میں نہ پیا ویہدا۔ ہݨ ہن وی پیغمبر تے پیغمبر وی بادشاہ، پیغمبر وی بادشاہ سلیمان علیہ السلام۔ آہدن کے ڳل اے، ہدہد گم اے، تے میکوں کے پئی اے دو میں ہدہد کوں ویہدا نہ پیا۔ یا تاں أم كان من الغائبين۔ یا تاں اتھے موجود ہے تے لبیک نہیں کیتا، یا اتھے موجود کوئی نہیں، کتھے غائب ہے پیا۔ تھوڑی دیر تاں ڳلاں کریندے رہ ڳئے، لیکن ہئی دو کوئی نہ، کتھوں لبیک آکھیا، کتھوں حاضر جناب آکھیا، کتھوں سر جی آکھیا، کتھے سلوٹ ماریا۔ ہئی دو کوئی نہ، یا تاں اتھے موجود ہے تے میکوں نظر نہیں پیا آندا، تے یا مڑ اتھے موجود کوئی نہیں۔ ویکھ پیغمبر ہے، وقت دا پیغمبر ہے سلیمان علیہ السلام، تے پیغمبر وی ہے تے وقت دا بادشاہ وی ہے، ہواواں دے اُتے حکومت کرݨ والا ہے پیا، انساناں تے جناں تے حکومت کرݨ والا ہے پیا۔ اللہ رب العزت جانوراں دیاں ٻولیاں وی سلیمان علیہ السلام کوں سمجھا ݙتیاں ہن پیاں۔ ایہ ڳلاں پئے کریندن، جیڑھے ݙٹھے نے دو کنوں جواب نہیں آیا۔ اتھائیں سلیمان علیہ السلام ہدہد دی سزا مقرر کیتی۔ آکھݨ لڳا، لأعذبنه عذابا شديدا أو لأذبحنه أو ليأتيني بسلطان مبين۔ میں انج کریساں، لأعذبنه، میں اوکوں عذاب ݙیوݨا ہے تے عذاب ایہو جیہاں ݙیوݨا ہے، اڄ تک کہیں پرندے کوں وی میں نہیں ݙتی ایہو جئی سزا، ایہو جئی میں کٹائی کرݨی ہے، ایہو جئی دی منجھائی کرݨی ہے، ایہو جئی میں ایکوں ݙو چار ٹھوکݨی ہے۔ ٹھوکݨے سمجھدے ہو؟ اے میں ایندا علاج کرݨا ہے، سزا ݙیساں میں ایکوں شدیدا، بڑے غصے نال ڳلاں ٻیٹھے کریندے نا، یا سزا ݙیساں تے یا وت میں ایکوں ذبح کریساں، ذبح کر کے میں سٹ چھوڑݨا اے پیا، کیوں میرے پچھے توں بغیر ڳیا کنتے پیا، کیویں طاقت ہوئی اے، جرات ایکوں کنج ہوئی اے، تو میرے پچھے بغیر ٹر ڳیا اے پیا۔ اڳے ایہا ڳل کر کر کے وت ہک رستہ چھوڑ ݙتے نے۔ آکھݨ لڳے، ڳل اے ہاں، اگر کوئی ہدہد دلیل ٹھوس پیش کر ݙیوے تاں وت وی جان بچ سڳدی اے۔ ٹھوس دلیل پیش کرے تاں وت وی جان بچ سڳدی اے پئی، نہ تاں آوے سہی، خیر تئیں دی کوئی نہیں۔ اڄاں ایویں حاضری رجسٹر تھپے ٹھپے وی آئن تے ہٹے ہن پئے، تاں تاں دو ہدہد پھک لڳے اتھائیں آ ڳئے نا۔ آخر جیڑھے سنگی ٻیٹھے، آکھا تاں اس نے تو پتہ لڳسی۔ تیݙی لترے شرن کریسی۔ توں صبر کر حضرت، بڑا بدمعاش بݨ ڳئے۔ توں پھنے خان بݨ ڳئے، تیرا علاج تھیسی بغیر پچھے۔ کتھے چلا ڳیا؟ سکول ونڄے ہوئے نا، تے ہک ݙینہہ اگر نہ ونڄے تے سارے استاد کھاڑ، استاد آکھے سوٹی لئی آوے تے تیل نال مکھی آوے۔ ہیں، او بندے کوں زیادہ دھمکا چھوڑیندے ہوندے۔ سارے آہدے جی تیری ہݨے پتہ لڳ جاسی تو کیویں لترے شر کریندے نے اڳلے۔ کے کیتا ہے تیں؟ آکھݨ لڳے، کے ہویا؟ آکھݨ لڳے، جی بڑی سزا سݨا ݙتی ڳئی ہے۔ ہک کوئی رستہ ہا، ہک سلیمان علیہ السلام ڳل کیتی ہے، او اے ڳل ہے تو اگر کوئی ٹھوس دلیل، موٹی، پکی، سچی دلیل پیش چا کرے، ہدہد تاں جان بچ سڳدی ہے پئی۔ ایہ ڳلاں ہوئن تو تاں فمكث غير بعيد۔ اتھائیں اڄاں اتنا وقت وی کوئی نہیں گزرا، تاں دو تھائیں فقال أحطت بما لم تحط به وجئتك من سبإ بنبإ يقين۔ آکھݨ لڳے، حضرت جی، میں او خبر لئی وداں جیڑھی خبر دا تہاکوں پتہ وی کوئی نہیں۔ علماء ڄاݨدن، جݙاں لم داخل ہو جاوے، داند چا کے مار ݙیندا ہے مزارعے کوں چا کے پچھے۔ حضرت جی، تہاکوں تاں ہوا وی نہیں لڳی ملک سبا دی۔ ہک خبر گھن کے آیا، جیندے تہاݙے وہم وچ کدی ڳل نہیں ڳئی، کدی تہاکوں سوچ وی نہیں آئی، کدی تساں سݨی وی کوئی نہیں۔ کے ہویا؟ إني وجدت امرأة تملكهما، میں ہک عورت کوں ݙٹھی ہے تے عورت انہاں دی بادشاہ بݨی ٻیٹھی ہے۔ بڑا تعجب پیا کریندے، عورت بادشاہ، عورت کوئی بادشاہ بݨݨ دے قابل ہے؟ حضرت جی، عورت بادشاہ بݨی ٻیٹھی ہے۔ صرف میں اتنا نہیں ویکھا، بلکہ عورت ویکھی میں، تملكهم، انہاں تے حکومت ٻیٹھی کریندی ہے۔ او سربراہ بݨی ٻیٹھی ہے، تخت تے چڑھی ٻیٹھی ہے، سٹیج لڳا پئے تے تلوں سارے صوفی وی وچ ہن تے بغیر صوفی وی منتظر کھڑن حکم دا۔ آہدو حضرت جی، بیگم صاحب کرے کوئی ڳل ہے تے اساں اوندا ڳل دی تکمیل کریے۔ اے ڳلاں حضرت جی میں ویکھ کے آئی ہاں، ویکھ کے آیا پیا۔ تے ݙوجھی ڳل ہے حضرت، أوتيت من كل شيء، اللہ رب العزت ہر چیز کوں ݙتی ہے پئی۔ تہاݙی وی بادشاہی ہے، تہاݙے وی تخت ہن، تہاݙیاں وی بڑیاں بڑیاں چیزاں ہن پئیاں، لیکن ملکہ بلقیس کوں جیڑھا اللہ تخت ݙتا ہے، جیڑھی بادشاہی ہے، کوئی کمی بادشاہی چ کوئی نہیں، کوئی کمی اوندے تخت چ کوئی نہیں، کوئی کمی اوندے نخرے چ وی کوئی نہیں، کوئی کمی اوندی سوچ وچار چ کوئی نہیں، لیکن دھوکا کھادی ودی ہے پئی۔ اوندا جیڑھا میں ویکھیا، لها عرش عظيم۔ تساں وی آ چڑھے ٻیٹھے ہو تخت تے، لیکن اوندا تخت تہاݙے توں وی ودھ کے عرش عظیم، ٻہوں وݙا تخت ہے حضرت جی۔ ویکھو ڳلاں کے ہوندیاں پئین تے کوئی ڳلاں کریندا کے ٻیٹھے، گھبرایا وی نہیں۔ وت آہدے حضرت جی، میں ہور چیز وی ویکھ آیا، وجدتها وقومها يسجدون للشمس من دون الله۔ میں اوں ملکہ کوں وی ویکھا ہے، اوندی رعایا کوں وی ویکھا ہے، اوندے تلے جتنی قوم تے برادری ہے، جنہاں تے حکومت کریندی ٻیٹھی ہے، سجدے تاں اللہ واسطے کرݨے ہن، لیکن او متھے سورج دے اڳوں جھکائی پئین، او متھے سورج دے اڳوں جھکائی پئین، سورج دی عبادت کھڑے کریندن، سورج کوں مالک سمجھی کھڑن، سورج کوں مختار کل سمجھی کھڑن، سورج کوں حاجت روا سمجھی کھڑن، سورج کوں غیب دان سمجھی کھڑن۔ اللہ دا دروازہ چھوڑ کے تے سورج کوں الہ سمجھی کھڑے ہن پئے۔ اے بھلیکا لڳا کھڑا ہے پیا۔ لیکن میں غور کیتا ہے، ہن تاں چنڳے لوگ، لیکن چڑھ دو شیطان دے اݙے تے ڳئے ہن پئے۔ زين لهم الشيطان أعمالهم فصدهم عن السبيل۔ اے سارے کم شیطان پیا کرویندا ہے، سورج دے اڳوں شیطان پیا جھکویندا ہے، سورج دی عبادت شیطان پیا کرویندا ہے، سورج کوں پڄویندا شیطان انہاں کول پیا کریندا ہے۔ اے انہاں دے اعمال شیطان بڑے چنڳے کر کے پیا وکھیندا ہے۔ زین آہدن پئے، کھوٹی چیز ہووے، ہووے پتل تے سونے دا پاݨی چڑھا ݙیو، ویکھݨ والے کوں پتہ نہ لڳے جو سونا ہے یا پتل ہے پیا۔ ہئی تاں عبادت اللہ دی کرݨی، لیکن اوں انج شیطان پتل والے سونے دا پاݨی چڑھا ݙتا ہے پیا۔ انہاں سورج کوں مشکل کشا تے حاجت روا تے غیب دان تے نفع نقصان دا مالک سمجھایا ہے پیا۔ اڄ دے دور وچ جیویں شیطان پتل دے اُتے سونے دا پاݨی چڑھایا ہے پیا، جیڑھا مر ڳیا ہے زندگی چ ککھ دا نہیں، ہݨ لکھ دا بݨ ڳیا ہے پیا۔ جیڑھا مکھی نہیں اݙا سڳدا، او نفع نقصان دا مالک بݨ ڳیا ہے پیا۔ جیڑھے پتراں دھیاں دے سراں توں ہتھ نہیں پھیر سڳدا، او حاجت روا بݨ ڳیا ہے پیا۔ اے وی ساری شیطان دی محنت ہے پئی، اے وی ساری شیطان دی چالاکی ہے پئی۔ حضرت جی، عبادت تاں مالک دی کرݨی ہئی، لیکن انہاں سورج دی عبادت شروع کیتی ہوئے، لیکن میکوں اتنا پتہ لڳ ڳئے جو ساری چالاکی شیطان دی ہے۔ ہے ہدہد نکا جیݙا پکھی ہے تے توحید کیویں بیان کریندا پئے؟ ہاں؟ او ڳل سمجھ آئی نے؟ بھیڑیو، انہاں کیڑیاں مکوڑیاں توں کنڈ تاں نہ لواؤ نا۔ ہیں، کیڑے مکوڑے وی خدا دی توحید بیان کرن، ہدہد وی خدا دی توحید بیان کرن، تے توں ہٹ کے نکا ایݙا انسان ہو کے تے وت خدا نال شریک کرݨا شروع کر ݙیویں۔ جیڑھے ڳلاں ساریاں ہو ڳئیاں، وت آکھݨ لڳے، حضرت جی، اللہ کوں سجدے کیوں نہیں کریندے؟ انہاں کوں چاہیدا کہ اللہ رب العزت دے سجدے کرن ہا، کیونکہ رزق ݙیوݨ والا جو اللہ اے پیا، زمین و اسمان وچ بندوبست انہاں دے رزق دے کرݨ والا جو اللہ ہے، انہاں کوں وی چاہیدا ہا اللہ دی عبادت کرن ہا۔ اے ڳلاں وی سارا کریندا ٻیٹھے، آہدے ڳل سݨ، اللہ لا الہ الا ہو رب العرش العظیم۔ اللہ اوہی مشکل کشا ہے، اوہی حاجت روا ہے، اوہی غیب دان ہے، اوہی نفع نقصان دا مالک ہے، اوہی بگڑیا بݨاوݨ والا ہے، اوہی زندگیاں ݙیوݨ والا ہے، اوہی زندہ کوں مارݨ والا ہے پیا۔ لا الہ، ہور کوئی الہ نہیں، کوئی مشکل کشا نہیں، کوئی حاجت روا نہیں، کوئی غیب دان نہیں، کوئی نفع نقصان دا مالک نہیں، کوئی بگڑی دھی پتر ݙیوݨ والا نہیں، الا ہو۔ او ہکو اے پیا جیڑھا سارے عرش دا مالک اے پیا۔ سلیمان علیہ السلام سݨدے ٻیٹھن ہدہد دی ڳل، باقی وی سݨدے پئن، چپ ٻیٹھن۔ تے جݙاں توحید وی بیان کر گھدی ہے، سلیمان علیہ السلام آکھے، کھڑیں میں تیرا پتہ کرینا۔ ہو سڳدے متاں جان بچاوݨ دی خاطر سارا ہی علاقہ، میں ہݨے تیرا علاج کرینا، ہݨے میں تیرا پتہ کرینا۔ سننظر أصدقت أم كنت من الكاذبين۔ میں ویکھ لینا سچ ٻولینا یا جھوٹ کھڑا ٻولینا۔ سلیمان علیہ السلام کے کیتا؟ قلم منگا کے، ورقہ منگا کے خط لکھا۔ خط لکھ کے اسلام دی دعوت ݙتی اس۔ تے ہدہد کوں آکھیس، ہاں، اے لے جا، ونڄ کے پچا اتھے، واپس نہ آویں، اتھائیں ٻہہ تھیویں، ݙیکھیں تاں ہݨ جواب ݙیندی کیڑھا ہے۔ میں ویہداں توں سچ ٻولیندا پئیں یا جھوٹ ٻولیندا پئیں۔ او زندہ پیغمبر وی ہے موجود ہووے تے ہدہد غائب تھی ونڄے، پتہ زندے پیغمبر کوں وی ہے۔ سامݨے پیغمبر دے ہدہد ٻیٹھا ہووے تے بادشاہ وی او ہووے جیڑھا ہواواں تے حکومت کریندا پیا ہووے، تے تاں وی آہدے میں تیݙا پتہ کر لینا، توں سچ ٻولینے یا جھوٹ ٻولینے۔ دل دے راز دا پتہ سلیمان کوں وی لڳے۔ ہیں؟ تیݙا ساݙا پیر تاں ڈٹھے ہوئے راتی چھپکلی دا وی پتہ کر لیندا۔ پیر تاں نہ ہویا نہ واتے۔ میں کرینا تیرا پتہ، لے جا میرا خط۔ خط لکھ کے جیڑھے توں خیال رکھیں، ہݨ توں ویندا تاں پئیں، لیکن اے خیال رکھیں، ݙیکھیں سہی توں کریندی کے۔ چاہے اس خط چونج وچ نپ کے تے اݙا ڳیا ملکہ بلقیس دے محل، جتھے ملکہ بلقیس اتھائیں ونڄ کے سٹیج تے۔ اے لو جی، چپ کر کے ولا واپس ہٹ ڳئے پچھے۔ اللہ کوں ایݙی پسند آئی، سلیمان کݙݨ دے گزر ڳئے، لیکن اللہ او قرآن بݨایا۔ ہدہد دیاں ساریاں ڳلاں پسند آئیاں تے محمد پاک تے نازل کیتا، تیݙے ساݙے واسطے ہدایت دا سامان بݨایا کہ نکا جیݙا ہدہد ہی من ڳئے تے توں ایݙا ہدوݨا نہیں میں مندا۔ ویکھ تے سہی کے کیتا۔ چل لے جا۔ لکھدے لکھدے آہدے، إنه من سليمان وإنه بسم الله الرحمن الرحيم۔ آ بادشاہݨی، ڳل سݨ، کے کر، ألا تعلوا علي وأتوني مسلمين۔ ساݙے نال مقابلہ نہ پئے کرائے، فرمانبردار ہو کے ساݙے کول آ ونڄو۔ چنڳی ڳل اے، جان وی بچ جاسنے، اے جہان وی بچ جاسنے، عزت وی بچ جاسنے۔ ساݙے کول آ ونڄو مسلمان ہو کے۔ ایہہ ڳلاں لکھیاں ونڄ کے سٹیوس۔ جیڑھے چایا ملکہ بلقیس تے پڑھیوس، آہدے ہائے ہوئے، بھڄ آؤ میرے وزیرو، بھڄ آؤ مشیرو، بھڄ آؤ، اتھے مشورہ ݙیو۔ کے کرو؟ مشورہ ݙیو۔ تے اے وی دعا منگی کرو، شالا مشورے والے چنڳے ہوون۔ اللہ دے رسول فرمایا، مشورہ اس بندے کول گھدا کرو جیڑھا دیانتدار ہووے، جیڑھا صدق دل نال تہاکوں سچی ڳل۔ ہاں، جیڑھا بے ایمان ہووے، اوکول مشورہ نہ گھدا کرو، الٹا تہاکوں نقصان کریسی تہاݙا۔ تے عموماً جیڑھے مشورے ݙیوݨ والے ہوندے نے، اللہ کرے اے جے کوئی چنڳے مل ڳئے، سمجھو او ٹھیک رہ ڳئے۔ تے جے کوئی مشورے والے خراب مل ڳئے، بس او ڳیا۔ بھڄ جاؤ میرے مشیرو، او جنرل صاحب، کرنل صاحب، فلاݨیاں، فلاݨیاں، بھڄ جا، بھڄ جا، پوری شوریٰ آ جاوے۔ آ جاؤ، میکوں ذرا ݙسو، ما کنت قاطعة أمرا، میں جتنے وی فیصلے کیتے ہن پئے، اپݨی مرضی نال نہیں کیتے، میں سارے تہاݙے کول مشاورت کریندی ہامی، ایندے وچ کیویں فیصلہ کرݨا چاہیدا ہے، ایندے بارے کے حکم جاری کرݨا چاہیدا ہے، ایندے بارے کے آرڈر کرݨا چاہیدا ہے پیا۔ بھڄ جاؤ، مشورہ ݙیو۔ میں اپݨا ذاتی تک نہیں مشورہ نہیں ݙتا، جب تک میں تہاکوں موجود نہیں کیتا۔ جیڑھے آ ڳئے مشورہ لے تے آکھݨ لڳے، حضرت، اساں وݙے طاقتور ہیں، أولو قوة، اساں وݙے طاقتور ہیں، بڑے پہلوان ہیں، اساں جنگ لڑنا وی ڄاݨدے ہیں، گولی چلاوݨا وی ڄاݨدے ہیں، جیڑھا وی اسلحہ اس وقت، اساں نیزے مارݨا وی ڄاݨدے ہیں، تیر مارݨا وی ڄاݨدے ہیں، ساکوں سارے گر جنگ دے آندے ہیں پئے، گھبراوݨا نہیں، اساں وݙے قوت والے ہیں، طاقت والے ہیں، ہمت والے ہیں۔ او ساݙی ملکہ صاحب، أولو بأس شديد، اساں جنگاں وی وݙیاں سخت سخت لڑدے ہیں پئے۔ کہیں دی کیا جرات او ساݙے مقابلے چ آ کے لڑے، کہیں دی کیا جرات او ساݙے نال ٹسر لیوے چا، اساں اے کر ݙیساں، او کر ݙیساں۔ جیویں اڄ دے کھڑے کریندن، فلسطین والے مسلمان مریندے پئن تے ملک کھڑے ہن، اساں اے کر ݙیساں، اے کر ݙیساں، او کر ݙیساں۔ ہاں، جہاد واسطے تیار ہیوے نا؟ ہاں، انشاءاللہ ساکوں اجازت حکومت ݙے ݙیوے تے اساں سارے ٻال سمیت ویساں، مسلماناں دی ونڄ کے دفاع کرساں۔ اس توں وݙی تاں موت ہی کوئی نہیں، وݙی تاں۔ ہک ڳل چوں ڳل ہی آ ڳئی، اللہ، انہاں فلسطیناں دا، اساں مسلماناں، فلسطین جیڑھے ساݙے بھرا ہن مسلمان، اللہ انہاں دی امداد فرما، غیبی امداد فرما۔ اللہ جیڑھے انہاں دے دشمن ہن، انہاں کوں تباہ تے برباد کر ݙے، ذلیل کر ݙے۔ انہاں دشمناں دی جیڑھے حمایت کریندے ہن، اللہ انہاں کوں وی تباہ تے برباد کر۔ اللہ دین دے، محمد پاک دی شریعت دے جتنے وی دشمن ہن، ساراں کوں تباہ تے برباد کر۔ اللہ ایویں برباد کر ݙے جیویں فرعون کوں تباہ تے برباد کیتا ہی، نمرود کوں تباہ تے برباد کیتا ہی۔ اللہ انہاں کوں وی تباہ تے برباد کر ݙے، عبرت بݨا ݙے کہ جیڑھا مسلمان کوں دین دی وجہ توں مٹاوݨ دی کوشش کریسی، میں اوکوں ایویں تباہ تے برباد کریساں۔ آہدے ٻیٹھن حضرت، اے ہݨ مشورہ گھندی پئی ملکہ بلقیس۔ کوئی آہدے وݙے طاقتور ہیں، وݙے ہمت والے ہیں، پہلوان ہی ہوندن نا ڈھیر۔ ٻیا تاں کجھ نہ ہووے۔ موسیٰ علیہ السلام کوں کجھ قوم وچ پہلوان ملے ہیں۔ جیڑھے قوم وݙی جبار ہن، بڑی سخت ہئی نا، تے اللہ فرمایا، موسیٰ، انہاں کوں گھن ونڄ، تے تساں ہک دفعہ داخل ہووو اتھاں، تے میں آپ فتح ݙیساں، شکست کھا۔ جیڑھے آ کے ݙسونے نا بھئی وݙے قد والے تے وݙے، آکھݨ لڳے، موسیٰ، توں لڳا ونڄ تے اپݨے خدا کوں گھن ونڄ، اپݨے ہارون بھرا کوں، تساں لڑ ونڄو، اساں اتھاں ہی ٻیٹھے ہیں۔ جیڑھے ملک اڳوں کلیئر تھی ونڄے نا، صاف ستھرا تھی ونڄے، کوئی نہ رہوے، ساکوں سݙ گھنے، وت اساں تشریف لائے آسے۔ ہائے، بڑی جرات ہے، اساں طاقتور ہیں، جنگجو ہیں، بڑے لڑاکے ہیں۔ ساریاں ڳلاں، آخر اپݨے گھر ٻہہ کے تاں ہر کوئی ڳلاں، تاں کوئی ڳل سݨائی ونڄاں ویسے۔ ہک ڳل بݨی ہوئی ہے، ویسے ہے کمزور۔ حضرت سلیمان علیہ السلام دا دور ہا نا، تے عقاب پیا ہا اتوں اݙدا۔ عقاب سمجھدے ہو نا؟ تلے چڑی تے چڑا گھر ٻیٹھے ہن۔ چڑے میں کاݨی اکھ ویکھ کے نا، آکھݨ لڳے، ہاں، میݙا دل ایویں آہدے عقاب دی ڳچی چوں نپ کے مروڑ کے سٹ گھتو۔ اے آ ڳل بھئی عقاب سݨ گھدی۔ ہݨ ایویں تاں پرندے کوں بھئی زیادتی کرݨ دی اجازت نہیں۔ واپس آئے سلیمان علیہ السلام، حضرت جی، ذرا ایکوں ہی سمجھاؤ۔ ہیں؟ ناں دی نکی۔ اے کیا ڳلاں کریندے؟ کیا کیتے اساں کی؟ حضرت جی، میں ٹپاں تے اپݨے گھر ٻہہ کے تے ایویں ڳل کیتی، میں گردن مروڑ ݙیواں تے میں اے کر ݙیساں۔ آکھے سݙوایا سلیمان علیہ السلام، سݙوا کے تے پچھو، چڑا سامݨے آ ڳئے تے عقاب وی۔ آکھے، او توں کے ڳلاں کیتے؟ آکھے، میں کے کیتا؟ کہ تیں اے ڳل کیتی ہے تو میرا دل ایویں آہدے میں ایندی گردن مروڑ کے تے سٹ گھتاں۔ لیکن حضرت سلیمان آکھے، جی ہا کیتے، لیکن ڳل ہے حضرت جی، گھر والاں دے اڳوں ٹرے نہیں مار سڳدے۔ اتنی جرات ہی کونی تو گھر والی کوئی بندہ کترا کے کرے، کوئی تے جرات وی کونی۔ ہائے، ساݙی زبان ہی ٹرے آہدن پھوکا مارݨا۔ اساں گھر والی دے کوئی پھوکا نہ مار سڳدے، بھئی اے جے جوان اساں ہیں۔ مقصد اے کہ ڳلاں کرݨ والے تاں کئی آ ویندے۔ اتھے او وی کریندے ٻیٹھن، حضرت اے جوان ہیں اساں، اے طاقتور ہیں، ایݙے جنگجو ہیں، اساں اے کر ݙیساں، اے کر ݙیساں، گھبراوݨ دی لوڑ نہیں، اساں تاں تیرے نال ہیں۔ ملکہ بلقیس سݨدی ٻیٹھی ہے تے پچھے آکھݨ لڳے، والأمر إلیک فانظری ماذا تأمرین۔ تہاݙے اڳوں مشورہ ہے، جیویں آرڈر کریسو اساں تاں حاضر ہیں۔ جا تے آ ڳئے نا۔ ملکہ بلقیس کوں پیا آہدے نا، جیویں تساں آکھسو اساں تہاݙے آرڈر دے پابند ہیں، جیویں تساں آکھسو اساں اونویں چا کریساں، بے شک مشورہ تہاݙے نال ہے پئی۔ ملکہ بلقیس آکھے، وݙیاں وݙیاں میں تہاݙیاں ڳلاں سݨ گھدین، لیکن ڳل اے جݙاں بادشاہ مقابلے چ آ ویندے ہوندن، چنڳے چنڳے عزت آلیاں دیاں عزتاں وی خراب ہو جاندیاں ہن، ملک وی برباد ہو جاندے ہن پئے۔ اس ڳلوں اے کم آلے لڑائی آلے نئیں پئے کریندے، کتھائیں ملک اپݨا خراب نہ کر ٻیٹھیے۔ انج کرینی آں بھئی، وݙی سمجھدار، اللہ رب العزت عقل وݙا ݙتا ہے اس پیا۔ آکھݨ لڳی، میں تجربہ کرینی آں کہ بادشاہ دنیا دار ہے جو واقعی اللہ دا نبی ہے سلیمان۔ اے دو لکھدا ہے پیا، اللہ دے ناں نال میں تیری طرف دعوت پیا بھیجینا پیا۔ ݙیکھ ویہدی آں، میں ایندے طرف غلام وی بھیجینی آں، لونڈیاں وی بھیجینی آں، سونے تے چاندی دیاں اٹاں وی بھیجینی آں پئی، مال و متاع بھیجینی آں، لشکر بھیجینی آں، تو ونڄ کے تحفہ پیش کرو حضرت صاحب کوں۔ اگر اے دنیا دا لالچی بادشاہ ہویا تاں ساری دنیا اتھائیں تحفے تے اتھائیں وت اتھائیں رکھ لیسی، ساکوں پتہ لڳ ویسی جو بندہ دنیا دار ہے پیا۔ جو اللہ دا نبی ہویا تاں کݙہیں وی پیغمبر دنیا دا لالچی نہیں ہو سڳدا، کݙہیں وی پیغمبر مال دا لالچی نہیں بݨ سڳدا ہے پیا۔ اپݨے تحفے تحائف واپس بھیج چھوڑیسی۔ آکھݨ لڳے، ٹھیک ہے بادشاہ صاحب، جیویں تہاݙا آرڈر ہووے، اسی ٹائم تیار کروایس، لشکر غلام وی تیار کرایس، نال سامان وی تیار کروایس، سونے دیاں اٹاں وی تیار کرایس، مال و متاع وی تیار کرائے، تو ونڄو بادشاہ کوں ونڄ کے ہدیہ پیش کرو۔ جݙاں پہنچ ڳئے پئے سلیمان علیہ السلام کول، تو ہدہد پہلے ونڄ کے خبر ݙے ݙتی ہے پئی، حضرت جی، اے میٹنگاں پیاں ہوندیاں ہن، اے طے پئی ہوندی ہے، اتنے لشکر پئے آندن تہاݙے کول، تہاݙی خدمت دے اندر۔ سلیمان علیہ السلام کول جݙاں پہنچ ڳئے ہن پئے، سلیمان علیہ السلام اڳوں ہکل ݙتی ہے پئی، فلما جاء سلیمان قال أتمدوننی بمال۔ آکھݨ لڳے، او ڳل سݨو، تساں مال دی محبت دے اندر آ کے دنیا دے مال دے محبت دے لالچی وے پئے۔ ڳل سݨو، میکوں تہاݙے انہاں مالاں نال ضرورت کوئی نہیں، انہاں سونے تے درہماں نال میکوں ضرورت کوئی نہیں۔ لے جاؤ اپݨا مال واپس لے جاؤ، جو کجھ اللہ رب العزت ݙتا ہے میکوں بے شمار ݙے ݙتا اس پیا۔ اللہ دیاں رحمتاں میرے نال ہن پیاں۔ اللہ رب العزت میکوں بادشاہی وی ݙتی ہے، ہر چیز عطا کر ݙتی ہے۔ لے جاؤ واپس، ارجع الیہم، لوٹ جا، واپس ونڄ کے اپݨی بادشاہ کوں ݙے ݙے۔ آکھ لے اپݨے غلام وی لے لے، لونڈیاں وی لے لے، سلاں وی لے لے، درہم تے دنانیر وی لے لے، ساکوں درہماں تے دنانیر دی نہیں۔ اس ڳالھوں جیڑھے بندے متقی ہوندن، جیڑھے بندے موحد ہوندن، انہاں کوں دنیا نال کجھ نہیں ہوندا۔ دنیا دیاں لالچاں چ آ کے دین کوں نہیں وگڑیندے ہوندے، دنیا دے مال چ آ کے ایمان دے سودے نہیں کریندے ہوندے، دنیا دیاں لالچاں چ آ کے اپݨے مذہب کوں نہیں چھڑیندے ہوندے، دنیا دیاں لالچاں چ آ کے دین دے وکاری نہیں بݨدے ہوندے۔ اس ڳالھوں ساکوں مال دی ضرورت کوئی نہیں۔ لوٹ جا، لوٹ جا، واپس لوٹ جا۔ ہݨ ونڄ کے میں سلیمان دا ونڄ کے پیغام ݙے اپݨی بادشاہ کوں۔ اوکوں آکھ چنڳی ڳالھ ای، فلنأتینہم بجنود، آ جا اپݨے لشکراں سمیت ساݙے نال آ جا، فرمانبردار ہو کے آ جا، نہیں تاں میں پیا آندا پیا۔ میرے کولوں لشکر وی ہن، میرے کولوں فوجاں وی ہن، میں تاں ناس کر ݙیساں، تباہ تے برباد کر ݙیساں، ملک اجاڑ ݙیساں نے۔ ونڄ کے خبر پچا ݙے میری ملکہ بلقیس تک۔ ایہا ڳل جݙاں ڳل کریندے رہ ڳئے پئے، واپس لوٹ ڳئے پئے، ونڄ کے ݙسائے نے جو سلیمان پیغمبر ہے پیا، دنیا دا لالچی نہیں۔ سمجھ ڳئی ہے، جو دنیا دار ہوندا تاں مال ضرور لے لیندا ہوندا۔ جݙاں واپس ہٹ ڳئے پئے، اس ویلے آکھݨ لڳی، ہݨ پتہ لڳ ڳیا اے پیا، اے پیغمبر اے، دنیا دا بادشاہ نہیں، دنیا کوں چاہوݨ والا نہیں۔ تے سلیمان علیہ السلام پئے آہدن، کیڑھا بندہ ہے جیڑھا ملکہ بلقیس دے تخت کوں اتھائیں میݙے اڳے حاضر کریسی؟ کوئی آہدے، حضرت جی مہلت ݙیو، اڄاں اتھائیں عدالت وچ ٻیٹھے ہوسو، کچہری لڳی پئی ہوسی، تے بعد اتھائیں تخت اساں حاضر کریسوں۔ کوئی آہدے، حضرت جی اکھاں جھمکدیاں پیاں ہوسن تے تخت حاضر کریسوں۔ لیکن اڄاں ایہے ڳلاں پئے کریندن تو اللہ رب العزت اپݨی قدرت دے نال سلیمان دا معجزہ چا وکھایا ہے۔ منہ پھیرے نے تو نال تخت اتھائیں موجود آ پیا۔ ہائے، تخت آ ڳئے۔ ملکہ بلقیس ہی ہݨ آندی پئی ہے۔ ملکہ بلقیس ہی سلیمان دو آندی پئی ہے، تو پتہ لڳ ڳئے تو اے پیغمبر بادشاہ ہے، دنیا دا لالچی۔ واپس جݙاں سلیمان علیہ السلام کولوں ملکہ بلقیس آ ڳئی ہے پئی، ہݨ امتحان پئے لیندن سلیمان علیہ السلام۔ آکھݨ لڳے اپݨے سلیمان علیہ السلام اپݨی فوج تے کارندیاں کوں، ذرا ایندے اندر رد و بدل کرو، اتھوں والی چیز پٹ کے اتھے رکھ ݙیو، ایندے تخت وچ ذرا تبدیلی کرو، رد و بدل کرو۔ ݙیکھاں ویہدے ہیں تو ملکہ بلقیس کیویں تکڑی تے سیاݨی ہے پئی۔ جݙاں ملعونہ تبدیلی کر چھوڑی، سلیمان علیہ السلام کولوں آ ڳئی، آ کے تے جیڑھے چلݨ لڳی، سلیمان علیہ السلام آکھݨ لڳے، أهكذا عرشك؟ تیݙا تخت ایہو جیہا؟ أهكذا عرشك؟ تیݙا تخت ایہو جیہا ہے؟ ہئی وݙی سمجھدار تے سیاݨی۔ آکھݨ لڳی، حضرت جی، معلوم ہوندے تو ہے او۔ معلوم ہوندے تے تساں تاں آہدے ہو تو تیرا تخت اس قسم دا ہا، كأنه هو، میکوں تاں لڳدے ہے او۔ ہئی وݙے سیاݨے، آکھݨ لڳے، حضرت جی، بھلیکے ساکوں لڳے ودے ہن، جے تک لڳے ودے، جے تک لڳے ودے ہن، واقعی مسئلہ سمجھ آ ڳیا ہے۔ جیویں تیکوں اتھے بھلیکے پئے لڳدے ہن، پہلے وی بھلیکے ایویں لڳی ودی آویں۔ اس ڳالھوں جیویں اتھے تکڑی بݨی، شروع کول وی ایویں تکڑی بݨیا، مالک کوں نہیں چھوڑݨا۔ وت چلدے چلدے سلیمان علیہ السلام ہک ہور طریقہ کیتا ہے پیا، محل بݨوایا ہے، لیاؤ جی کوئی چاہ پاݨی۔ آہدے نا ساݙی زبان، کوئی چاہ ہو جاوے، کوئی کھاݨے ماݨے، کھاݨے تے ماݨے، اے ماݨے ویسے فالتو لفظ ہے نا۔ ہاں، پاݨی شاݨی، شاݨی ویسے فضول ہے نا۔ روٹی شوٹی، ہاں، مولوی شولڑی، مولوی تاں مولوی ہو نا، شولڑی۔ اے ویسے بے معنی ہن، علماء ڄاݨدے۔ آؤ جی، آؤ جی، کوئی پاݨی چاہ بندوبست کیتا ہوئے سے محل دے اتھے کمرے دے اندر۔ اصل مسئلہ پئے سمجھیندے ہن۔ سلیمان علیہ السلام تالاب بݨایا تلے، تالاب بݨوا کے اتے شیشہ لوا ݙتا، تلوں پاݨی چھڑوا ݙتا۔ جݙاں تالاب بھریج وے ڳئے، پاݨی دا شیشہ لڳا ہویا، پتہ نہیں لڳدا تو پاݨی ہے کہ شیشہ ہے۔ اتھے جی چاہ ہونی ہے۔ آؤ جی، اتھے دفتر دے اندر ملکہ بلقیس جیڑھے گزرݨ لڳی، سمجھی تو اے پاݨی ہے، حالانکہ پاݨی نہیں، اتے پاݨی تے کیا ہئی؟ شیشہ پیا۔ جیڑھے دا قيل لها ادخلي الصرح فلما رأته حسبته لجة وكشفت عن ساقيها۔ ملکہ بلقیس آکھے، گہرا پاݨی ہے، ذرا اتے کپڑے ہوندن تاں بندہ ٹپدے پاݨی کے کریندا ہے؟ کپڑے تھوڑے اتے چا لیندا ہے نا، ایویں تھوڑے کرݨ لڳی ہے، تو پاݨی چوں تو گزرݨا ہے پیا۔ سلیمان علیہ السلام فرمایا، کوئی نہ، کوئی نہ، اے ڳلاں ٹھیک، ایویں کوئی نہ، نہیں جی نہیں، اے تاں شیشے دا محل ہے پیا، اتھے شیشہ جڑا ہوئے، تلے پاݨی ہے، اتے شیشہ ہے۔ جیویں اتھے غلطی تہاکوں پئی لڳدی ہے پئی کہ اتھے پاݨی چوں میں گزرݨا ہے، حالانکہ تلے پاݨی اتے شیشہ ہے، ایویں ہݨ تک غلطی لڳی ہے۔ عبادت سورج دی نہیں کرݨی، سورج دے مالک دی کرݨی ہے۔ کیا جو سمجھ آیا اس مسئلہ؟ اس ڳالھوں ویکھ تاں سہی، إنه صرح ممرد من قوارير۔ اے شیشے نال جڑا ہویا ہے پیا۔ اس ویلے سمجھ ڳئی کہ مغالطے چ لڳی رہ ڳئی آں۔ اتھائیں کھڑ کے آکھݨ لڳی، قالت رب إني ظلمت نفسي واسلمت مع سلیمان للہ رب العالمین۔ رب انی ظلمت نفسی، او میرا مالک، میں اپݨی جان تے ظلم کیتا ہے پیا۔ سورج کوں عبادت کر کے اپݨی جان تے ظلم کیتے می، سورج کوں الہ سمجھ کے اپݨی جان تے ظلم کیتے می، سورج کوں مشکل کشا سمجھ کے اپݨی جان تے ظلم کیتے می۔ رب انی ظلمت نفسی، اللہ میں جو کجھ کریندی رہ ڳئی ہاں، اپݨا نقصان کریندی رہ ڳئی ہاں۔ اس ڳالھ لوگو، نماز نہ پڑھسو تاں اللہ دا نقصان نہیں، تہاݙا نقصان اپݨا ہے پیا۔ زکوٰۃاں نہ ݙیسو تاں اللہ دا نقصان نہیں، تہاݙا اپݨا نقصان ہے۔ روزے نہ رکھسو تاں اللہ دا نقصان نہیں، تہاݙا اپݨا نقصان ہے۔ جھوٹ ٻولیسو تاں تہاݙا نقصان ہے، اللہ دا نقصان نہیں۔ اللہ دے رسول محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے ہن پئے، اللہ رب العزت فرماندا ہے، اگر ساری دنیا دی جتنی وی مخلوقات ہے پئی، ہک نیک بندے دے دل دی مانند بݨ جاوے، ہک اکھ دی پپلی برابر وی میرا کݙہیں وی میری نافرمانی نہ کرن، تاں وی میرے خزانہ چ زیادتی نہیں آندی۔ اگر ساری دنیا نافرمان بݨ جاوے، ساری دنیا اللہ دے حکم دیاں خلاف ورزیاں کرݨا شروع کر ݙیوے، ساری دنیا اللہ دی نافرمانی کرݨی شروع کر ݙیوے، ہک گندے بندے دے دل دے مانند ہو جاوے، تاں وی اللہ دے خزانہ چ نقصان نہیں آندا۔ اس ڳالھوں رب انی ظلمت نفسی، او میرا اللہ، میں اپݨی جان تے ظلم کریندی رہ ڳئی ہاں۔ عبادت تاں تیری کرݨی آئی، نذراں تاں تیرے ناویں ݙیوݨیاں ہن، نیازاں تاں تیرے ناں تے ݙیوݨیاں ہن، کونڈے تاں تیرے ناں تے ݙیوݨے ہن، سبیلاں تاں تیرے ناں تے ݙیوݨیاں ہن، لیکن ہݨ تک میرے کول غلطی ہو ڳئی وی اللہ، میں اس ڳالھوں معذرت پئی کرینی ہاں، رب انی ظلمت نفسی، میں اپݨی جان تے ظلم پئی کرینی ہاں۔ ایہ لفظ ٻولیندی ڳئی ہے تے آکھݨ لڳی، میں سلیمان علیہ السلام نال ایمان گھن آیاں۔ اللہ، جیویں توں سلیمان علیہ السلام دا اللہ ہے، میرا وی اللہ توں ہے، میرا وی مشکل کشا توں ہے، میرا وی حاجت روا توں ہے، میرا وی غیب دان توں ہے، میرا وی نفع نقصان دا مالک توں ہے، میرا وی بگڑیا بݨاوݨ والا توں ہے، میرے وی موت حیات دا مالک توں ہے، عزت ذلت دا مالک توں ہے۔ اتھائیں مسلمان ہو ڳئی، سلیمان علیہ السلام دے نال ایمان لے آئی ہے پئی۔ اللہ رب العزت مسئلہ سمجھا ݙتا ہے پیا۔ او انسانا، ہݨ تک بھلا رہے درباراں، قبراں، مزاراں دے اتے، ہݨ تک غیراں دے اتے بھلا رہ ڳئے، مٹیاں چٹیندا رہ ڳئے، دودھ غیر اللہ دے ناں تے ونڈیندا رہ ڳئے، ہݨ تک زیادتیاں کریندا رہ ڳئے۔ اگر بھلا ہویا صبح دا بھلا تے شامی گھر آ جاوے تاں بھلا بھلا نہیں ہوندا۔ اگر ملکہ بلقیس دے گناہ معاف چا کیتے سے تاں معافی توں منگ چا، معافی تیری وی ہو جاسی، معافی تیری وی ہو جاسی۔ اس ڳالھوں اللہ رب العزت فرمایا، پیغمبر، ما یفعل اللہ بعذابکم، ݙسا ݙے اپݨی امت آلیاں کوں کہ میں تہاکوں عذاب ݙے کے کے کرݨا ہے پیا۔ ان شکرتم و آمنتم، اگر تساں ایمان وی گھن آئے، اللہ دا شکر ادا کیتو نے، کریندے رہ ڳئے، تاں میکوں عذاب ݙیوݨ دی لوڑ نہیں۔ دنیا تے موت آسی، اڄاں روح نہ نکلی ہوسی، تاں میں پہلے دروازے بھائی دے کھول چھوڑیساں۔ اس ڳالھوں دو کم کرݨے، دل اچ ایمان رکھݨے تے شکر ادا کرݨے تاں کیندا، تعریفاں ما فوق الاسباب کرݨیاں تاں کیندیاں، نذر و نیازاں ݙیوݨیاں تاں کیندے ناں تے، منتاں منݨیاں تاں کیندے ناں تے، شکرانے ادا کرݨے تاں کیندے ناں تے۔ اس ڳالھوں دنیا آلے دو کم چا کرو، ایمان اپݨے اندر پھبا چھوڑو تے اللہ دے شکرانے تساں ادا کر ݙیو، سوال ہی پیدا نہیں ہوندا۔ اللہ رب العزت اپݨے بندیاں کوں سزا چا ݙیوے، کوئی نہیں چاہندا تیرے میݙے چوں جو بندہ اپݨی چیز کوں نقصان ݙیوے۔ تے اللہ تاں او مہربان ہے، شفیق ہے، رحیم ہے، غفار ہے، ستار ہے پیا۔ جیڑھا سو سو کے ہزار ہزار قاتل وی آ جاون اوندے دروازے دے اتے، اس کھڑے توبہ دے ارادے چا کرن تاں گناہ معاف چا کریندا ہے پیا۔ اے کم معافیاں توں منگدا ونڄ تے معاف او کریسی۔ انشاءاللہ زندگی رہی تاں وت ملساں، امان۔